Мухлисон рақобат мекунад. Все хорошо. Надеюсь, будет хорошо. Игра покажет. Все. Состав на сегодняшней игры. Состав тот же, боевой состав. Все в норме, все в хорошем состоянии. Я думаю, что сыграем. Все. Спасибо. Спасибо. سخنهای سرمربی منتخب ملی کشورمان عثمان تاشف او آمادگی جدی شاگردان خود را به این بازی بار دیگر تاکید کرد و ما نیز انتظار آن هستیم که به طور ارزنده امروز فوتبالبازان تیم ملی کشور شرف منتخب ملی امان را در میدان حمایت میکنند و مثل که در بازی یکم در برابر مغولستان ما توانسته بودیم در سفر پیروزی به دست آوریم، باز هم غلبه را به دست میاریم و همان طور در جریان برنامه ها همکاران ما اشاره کردند برای ما در هفته دیدار امروز البته با برتری زیادی توپ ها پیروزی به دست آوردن بسیار هم مهم است. بله واقعا هم وضع تیم ملی فوتبال تاجیکستان در گروه چندان بد نیست و شماره توپ ها میتواند حتی تیم ملی ما را نسبت به دیگر حریفان در نظر دارم. حتی قرقیزستان که یکی از دسته های بسیار هم نوبو برای تیم ملی ما در مرحله گروهی و انتخابی شده است زمینه اساسی به میان خواهد آورد و امیدوار هستیم که بعد از حساب 1-0 که در میدان مغولستان ما قبلا انجام داده بودیم امروز میتونیم باز هم شماره گل ها را در بازی خانگی خود بیشتر کنیم. Thank you very much for nice invitation here and we are pretty excited about the match with your fans here in Dushanbe. So we are expecting a nice match where people will enjoy and all our players will have a good performance. That's all I can say because we didn't play competition football for a long time. Good luck. Thank you very much. سرمربی منتخب مغولستان رستیسلاف بوژیچ اشاره میکند مدت طولانی آنها نیز در رقابت‌های رسمی و بازی‌ها اشتراک نکردند این تاثیر خود را البته میرساند ولی او گفت ما امروز می‌خواهیم مخلصان و علاقه‌مندان فوتبال در شهر دوشنبه و عموما در سرتاسر دنیا وقتی این بازی را تماشا میکنند از هنر و مهارت فوتبال بازان حلاوت برند. خب یک تصویر بسیار هم زیبا دوستان ارجمند از ورزشگاه مرکزی شهر دوشنبه که مخلصان از تمام گوشه و کنار تاجیکستان امروز به خاطر دستگیری تیم ملی تاجیکستان به پایتخت عزیزمان آمدند و امیدوار هستیم که انبوه زیادی مخلصان و هواداران فوتبال که زیاد از یک سال شد ما مخلصان را در میدان‌های فوتبال تاجیکستان نمی‌دیدیم با رفتی بازی تیم ملی یک شکوه و شامت خاصه زم می‌کند. البته بهار و نوروز با آمدن خود برای ما و شما پیغام تازه از فردای روشن میدهد و امیدوار میشیم که این فردای روشن ما با صحیفه‌های تازه در فوتبال میهن آغاز میگردد چون مدت طولانی در کره آسیا اگرچه بازی‌ها برگزار شدند ولی بدون اشتراک مخلصان و تاجیکستان از اولین کشورهای شد که توانست از این مرض جهانی البته خلاصی یابد و این شب و روز تنتنه‌های بهار و نوروز در کشورمان با اشتراک وسیع ساکنان برپا میگردد و دیدار امروزه فوتبال هم بدون اشتراک آنها نیست. امیدوار میشم که مثلا همین قوه 12 امروز نیروی دیگر میبخشد و فوتبال بازان و بازیگران تیم ملی کشورمان از این چیز روح و الهام تازه میگیرند. و اون فرانه که عین حال آغازی رقابت تیم ملی تاجیکستان و مغولستان را تماشا نکرده ایستادند دعوت به عمل می‌آوریم که به نزد تلویزیون‌های خود آیند شبکه ورزش و فوتبال را انتخاب کنند بازی تیم ملی فوتبال تاجیکستان را در سال 2021 که اولین بازی رسمی است پیگیر باشند و البته اگر آنهایی که نتوانستند به ورزشگاه آمده در خانه‌های خود دستگیری تیم ملی باشند. بله حدود 10,000 مخلص البته امکان داشت امروز رسما به ورزشگاه آمده رفتی بازی رو از نزدیک تماشا کند و امیدوار میشیم که میلیون ها دیگر طرفداران علاقه‌مندان تیم ملی کشورمان عین زمان در نزد اکران‌های تلویزیونی خود نشسته جریان این بازی رو همراه ما تماشا میکنند. همه چیز برای بازی آماده است. پرچم‌های هر دوی کشور جمهوری تاجیکستان و مغولستان به ورزشگاه وارد کرده می شود. امروز تیم ملی فوتبال تاجیکستان با لباس‌های سرخ دوستان ارجمند بازی خواهند کرد و می‌بینیم که عین زمان نشان یا خود نوشتجات فدراسیون جهانی فوتبال هم قبل از ورود بازیگران هر دو دسته به میدان درآورده می شود و چهره بازیگران تیم ملی رو هم می‌بینیم که دوام چند روز با رهبری عثمان تاشف دسته ما آمادگی داشت به این بازی بسیار هم حساس وابسته از آن که ما آمادگی
آمادگی خود را در خارج از کشور برگزار نکردیم، ولی تمامی بازیگرانی که در تیم ملی هستند اکثر اونها الکی چنین تجربه را در این سال دارند. بله، اکثر اونها در حیات دو دسته موفق کشور استقلال دوشنبه و خوجند خوجند در تمرین‌های دسته جوانان در کشور ترکیه در حیات باشگاه‌های خود البته اشتراک کردند که این در مورد آمادگی آنها با بازی‌های در پیش ایستاده در تیم ملی کشور هم به تاثیر نمیماند و در مجموع چون ما توجه میکنیم در قطار آنها چند فوتبال بازی لیگنر که در باشگاه‌های خارج از کشور هنرنمایی میکنند، آنها نیز روز به روز مهارت و ملکه‌شان فرق کننده است. در مسابقه اشتراک میکرده خود کامران تورسونوف و پرویزجان عمرگویف مخصوصا همین دو نفر اشتراک بسیار فعال داشتند و این شب و روز کمک آنها به هیئت تیم ملی کشور نیز در بازی در پیش ایستاده بر منتخب مغولستان بسیار نفرسان خواهد بود. و دوستان ارجمند، واقعا هم از اون بازیگرانی که از چمپیونات‌های خارج کشور دعوت شدند 6 فوتبال باز از شماره اونها و بودند بازیگرانی که نتوانستند به تیم ملی آیند. فرهاد واسیف در آخرین بازی باشگاه خود که در پرمیر لیگ روسیه بازی میکند، باشگاه فوتبال تنبوف، واسیف گرفت 46 دقیقه اونجا هنرنمایی کرد و بعدا نتوانست با تیم ملی همراه شده و امیدوار هستیم که امروز دیگر بازیگران میتوانند که موقع بازیگرانی نبوده تیم ملی را پرقوت کنند و انتظار میرفت که شریدین بابویف هم به تیم ملی دعوت کرده شود. فوتبالبازی که این حال در چمپیونات مالایزیا بازی میکند در باشگاه فوتبالی پنانگ و این بازیگر هم عضو تیم ملی هست، ولی این دفعه عثمان توشف او را به تیم ملی دعوت نکرد چون حالا شماره فوتبالبازان در روی خط سرمربی دسته برای اشتراک در چنین بازی ها خیلی هم زیاد است و من فکر میکنم انتخاب در مورد بازیگران هم از جانب ستاد مربیان خیلی جدی است. و این نکته رو هم می‌سازد بار دیگر یادآور کنیم که احسان پرشنبه از خوشنام‌ترین فوتبالبازان نسل کنونی تیم ملی کشور با سبب آنه که در بازی‌های قبلی کارت‌های برزیادی زرد داشت در این بازی صاحب صلاحیت شده است، یعنی به اصطلاح دیسکوالیفیکاسیون و در دیدار امروزه به تیم ملی کشور کمک کردن نمی‌تواند. بعد از چند لحظه فوتبالبازان هر دو دسته به میدان وارد میشوند. صدای مخلصان هم خیلی زیاد است و در عموم باید گفت که 10,000 مخلص را اجازه داده بودند برای ورود به ورزشگاه. من فکر می‌کنم شماره اونها خیلی و خیلی زیاد هستند. این البته برای بازی تیم ملی ما هم خیلی خوب است چون اونها نفر 12 هستند و میتوانند به تیم منتخب فوتبالی تاجیکستان کمک کنند. اکنون هر دو منتخب به میدان سبز در سبز فوتبالی ورزشگاه مرکزی جمهوری وارد میشوند و بعد از چند لحظه بعد از آنکه سرودهای ملی هر دو کشور صدا می‌دهد ما بفرستیم بر جریان رقابت با اشتراک منتخب‌های تاجیکستان و مغولستان از دوره رقابت‌های دور هفتم مرحله دوم انتخابی چمپیونات جهان قطر 2022 در قاره آسیا گزارش مستقیم خود را پیشنهادتان می‌کنیم. امیدوار هستیم دوستان ارجمند که تیم ملی فوتبال تاجیکستان در این رقابت بسیار هم حساس یک نتیجه خوب به دست بیاورد. همکار ما فریدون شریفزاد هم از داخل ورزشگاه این حال اشاره میکند که بسیار از مخلصان و کارشناسان بر غلبه کلان تیم ملی فوتبال تاجیکستان باور دارند.
از چند لحظه آغاز می شود. فرصت داریم دوستان ارجمند که شما را با هیئت هر دوی دسته ها آشنا کنیم. پیش از بازی چنودت دیداربینی هر دو مربیان و استادیون ها صورت میگیرد و نگفته نماند که امروز گروه داوران تحت راهبری علی صباح القیسی از کشور عراق این بازی را قضاوت میکنند و با او در کنارها حیدر عبدالحسن علی عبیدی و امیر داوود ویندوی کمک میرسونند و داوری چهارم زید زمیر محمد به حساب میروند. بازیگران تیم ملی فوتبال تاجیکستان با پیراهن اسکندر ما با تویم امروز یک گیم که نمایش بسیار هم خوب را در وقت عکسگیری نمایش میدهند. اسکندر جلیلوف فوتبالباز اساسی تیم ملی فوتبال تاجیکستان در وقت تمرین های دسته منتخب در ورزشگاه مرکزی اوسب خیلی هم جدی دید و حالا قریب دوام 3-4 ماه نمیتواند در میدان فوتبال بازی کرده. ما هم از فرصت استفاده برده با اسکندر جلیلوف شفای کامل تمنا داریم و انتظار آن هستیم که این بازیگر زود با تیم ملی فوتبال تاجیکستان اومد با فوتبال برگردد. خب اکنون بسیار در مورد هیئت خواهیم گفت و نخست شروع میکنیم از هیئت تیم ملی تاجیکستان. خب دروازه‌بان رقم 1 رستم یتیموف، رقم 4 دورانجان ارگاشوف، رقم 6 وحدت حنونوف، رقم 7 پرویزجان عمرباєв، رقم 8 امیربек جورابوєв، رقم 9 محمدجان رحیموف، رقم 10 علیشیر جلیلوف، 11 کامران تورسونوف، رقم 19 کاپیتان دسته احتم نظرов، رقم 21 منوچهر جلیلوف و رقم 22 منوچهر سفارов، سرمربی دسته عثمان تاشوف. بله امروز با طرح جایگیرشوی 4-5-1 اگر توجه کنیم شاگردان خود را عثمان تاشف و میدان برآورده است، ولی در این مورد باز در رفت بازی حتما خواهیم گفت. گروه داوران بار دیگر برای ما و شما نشان داده می شود و همچنین یادآور می شویم که کمیسر این بازی حمید مومینی از جمهوری اسلامی ایران است و ناظر داوران احمد یعقوب محمد جمعه از امارات متحده عرب به حساب می رود. هیئت دسته منتخب مغولستان برای بازی امروز به طور زل دروازه‌بان رقم 1 مونخ اردین این تایوان فوتبالبازانی که در خط دفاع هستند، رقم 2 گالت توگولدور، رقم 4 دولگون امارا، رقم 5 خلی اردین تویا، رقم 6 دورمانداخ ارتاک، رقم 10 سند اید خورن باتار، رقم 11 نارنبولد نیام اوسور، رقم 12 اویبون باتار اوتون بایار، رقم 13 گون بایار گونبولد. اینجا حالا هجوم فوتبالبازان منتخبی کشورمان، اما در آغاز فوتبالبازان مغول کوشش کرده استادن این حالت را برطرف کنند. خب رقم 15 گاو اردین سویال و رقم 20 بیگون گونبولد به حساب میروند و سرمربی منتخب مذکور راستیسلاف بوژیک از کشور اسلواکیا. بله مربی که بیشتر با فوتبال مغولستان علاقمندی خیلی هم زیاد دارد، سرمربی این دسته به حساب میرود. موصوف در هیئت دسته منتخب مغولستان سالی دوم حالا می شود که فعالیت کرده ایستاده است و قبلا در هیئت دسته نورسان 16 ساله و جوانان 19 ساله مغولستان فعالیت کرده بود و اکنون میبینیم که با راهبری او دسته چگونه بازی میکنه. اصلا مغولستان اون تیم نیست که در آسیا مقام و مرتبه خیلی هم خوب داشته باشد، یکی از ضعیفترین دسته های فوتبالی در آسیا هم گویم خطا نمیکنیم، چون که دسته در ریتینگ جهانی فوتبال در زینه 190 قرار گرفته است و از این تیم از آسیا تنها 4 دسته پیش صف هستند، یعنی قفاتر هستند. اینها شریلانکا، گوام، لاوس و باز یک دسته دیگر تیمور شرقی. ولی نگفتن هماند که بینندگان ارجمند فوتبالبازان تیم ملی کشور ما و خود مخلصان هم بارها تاکید به تاکید پیش از این بازی اشاره میکردند که نادیده گرفتن حریف از جانب ما ضرور نیست. ما تجربه تلخ چنین بازی ها رو قبلا داشتیم و از این خاطر با آمادگی جدی و تیاری پخته به این بازی حتما حاضر شدن ما ضرور است. پیش از همه مستحکمی خط دفاع و گل سر ندادن از اولویت ها برای شاگردان عثمان تاشف دانسته میشند و در این برابر هجوم های تیزکار و سره و زدن هر قدر شماره گل های زیاد از وظیفه های دیگر اولین درجه برای فوتبالبازان تیم ملی کشور در این دیدار به حساب می رود. و همچنین می توانیم بازی اول رو با دسته مغولستان پیش نظر آوریم که با حساب 1-0 شاگردان عثمان تاشف غلبه کردند. اگر گل زده دورانجان ارگاشف در دقیقه 83 نمی بود شاید ما امتیاز رو تقسیم می کردیم در سفر. به هر صورت مغولستان با یک آمادگی خیلی هم جدی
با رقابت با تیم ملی فوتبال تاجیکستان آمده است، چون اگر ما با آمادگی این دسته متوجه شویم قریب تمام 15 روز اونها در کشور ترکیه تیاری دیدند و 4 بازی سنجشی هم انجام دادند، هرچند در اون موفق نبودند ولی معلوم میشود که آمادگی اونها در ترکیه بسیار خوب بود. پرتاب پرویز جان عمرباєв با کنار چپ اینجا ارسال توپ به داخل جریمه و گل اول. منوچهر جلیلوف در دقیقه سوم رقابت حساب بازی را باز میکند. دوستان ارجمند پرتاب بسیار هم خوب از کنار میدان و میبینیم که او پیراهن اسکندر جلیلوف را بر میکند، برادر او که با سبب آسیبش در این رقابت حساس تیم ملی شرکت کردن نمیتواند. یک ترکیب برای جذاب و هجوم تیزکار فوتبالبازان ما در آغاز این رقابت تاثیر خود را رسانید، مخصوصا در مرکز میدان. پرویز جان عمرباєв خیلی عالی بازی کرد و محض توپ را با خود گرفتن او پرتاب کناریش به سمت چپ باعث بر آن شد که این هجوم گسترش یابد و بعدا ارسال گل بخش به داخل جریمه منوچهر جلیلوف با یک ضربه دقیق و هدفمندانه سر حساب را میکشاید. و بیاد متوجه میشیم دوستان ارجمند ارسال توپ به کنار میدان خیلی و خیلی خوب بود. پرتاب از جانبی کدام فوتبالباز اجرا گردید محمد جان رحیموف بسیار هم خوب توپ را به درون جریمه‌گاه مغولستان هوا داد و حساب از دقیقه اول رقابت کشوده شد که من فکر میکنم این بررفت بازی تیم ملی ما بسیار خوب است. بله این فول نکست از بازی خوب شاگردان عثمان تاشف در دیدار امروزه و حالا باز هم ما خیلی زود با هجوم گذشته ایستادیم. داور اشاره میکند که چون توپ در اختیار ما است بازی را ادامه دادن ممکن. منوچهر سفرов از کنار راست میدان او بسیار هم خوب بازی میکند مقابل فوتبالبازان دسته مغولستان و اینجا نباید توپ را از دست بدهد. منوچهر سفرов به هر صورت وحدت حنانوف آماده است که بازیگر دیگر خط دفاعی تیم ملی را خیلی هم خوب از قفا یعنی دیده بگیرد و موقع او را پر کند. بله وقت موقع خود را کمی سفرов از دست داد در حال در همین وضعیت وحدت حنانوف تیار بود تو این موقع رو بپوشاند تو همین خولگی به وجود آمده از سوی فوتبالبازان رقیب استفاده نشود. وحدت حنانوف سال گذشته اون نمایش در استقلال خیلی فرق کننده بود و این چیز رو هم کارشناسان و هم فوتبالبازان یعنی هم دستیارش در استقلال تاکید به تاکید ابراز می‌داشتند که فوتبالبازی که در طول یک موسم خیلی هم رشد کرد محض او است و به هوده هم است که امروز در حیات اساسی تیم ملی کشورمان در پهلوی دوران جان ارگش در خط دفاعی مرکز محض وحدت حنانوف بازی رو از دقیقه اول شروع می‌کند. بله بازی رو حتی با دوران جان ارگش هم مانند می‌کنند در بسیاری وقت‌ها و باید گفت که در ماه فوریه در بازی‌های دوستانه تیم ملی کشور با اردن در امارات متحده عرب وحدت حنانوف هم در غلبه تیم ملی ما در بازی با اردن در حیات اولیه هنرنمایی کرده بود. یعنی معلوم می‌شود که امروز فوتبالبازی ارزنده هم در این موقع میدان هست. و باز هم یک هجوم دیگر همان طور شما دیدید با پرتاب طویلی پرویز جان عمرباєв هجوم شروع می‌شود. بعد محمد جان رحیموف توپ را خواست به داخل جریمه‌گاه هوا داد اما این دفعه فوتبالبازان مغول این ترکیب روی فوتبالبازان ما را پای بردند و توانستند آن را برطرف کنند. خب امروز پرویز ببینید در مرکز میدان بهترین فوتبالبازان تیم ملی بازی کرده ایستادند. امیربک جوراباєв این زمان و حالا یکی از بهترین تک مهاجم‌ها هم برای تیم ملی به حساب می‌رود، یعنی بازیگر دفاعکاری نیم محافظه همچنین علیشیر جلیلوف پرویز عمرباєв و تنها در این موقع احسان پنجشنبه نمی‌رسد یکی از فوتبالبازان بسیار هم صاحب استعداد و ما خاطرسان می‌کنیم با سابقه کورتزر در بازی امروز شرکت ندارد احسان، ولی به هر صورت برای دیگر بازیگران هم امکان داده شده است از جانب سرمربی که در حیات اولیه بازی کنند. بله این تغییرات یعنی نبودن احسان پنجشنبه باعث بر آن شده است که در کنار ما از دقیقه اول به میدان برآمدن کامران تورسونوف را ببینیم و میتوان گفت در بعضی موردها طرح جویگیری فوتبالبازان ما میتواند 4-3-3 باشد، چون محمد جان رحیموف از کنار چپ و کامران تورسونوف از کنار راست در هجوم ها در باشگاه قبلیشان خیلی فوتبالبازان گیم فاول به حساب میرفتند و در حیات منتخب کشورمون در جریان بازی امروز میتوانند مثلا همین وظیفه ها رو اجرا کنند. و کامران تورسونوف وقتی اخیر در حیات دسته تراو هندوستان حالا یک بازیگر اساسی است. او یکی از آن لیگنران ما است که در هندوستان بسیار برآمدی خوب کرد و خاطرسان میکنیم که اونجا فوتبالبازی دیگری تاجیک فتلویف هم بازی میکرد در هندوستان ولی به تیم ملی دعوت نشد. به هر صورت بازیگران زیاد بودند که ارزنده دعوت به تیم ملی هستند و ما امیدوار هستیم که باز تمام 2 ماه دیگر که برای 2 بازی حساس تیم ملی با ژاپن و میانمار وقت
وضعیت هست. عثمان توشف باز برای پرقوت کردن هیئت کوشش خواهد کرد. البته این شب روز همانهای دعوت شده ایستادند که از نگاه جسمانی و تیاری با بازی در پیش ایستاده آماده هستند و استادی منتخب تیم ملی کشور هم هر کدام از بازیگران رو میسنجند، دیده میبرند و بعدا آنها رو دعوت میکنند. در مجموع اگر بگیریم هر کدام از فوتبالبازانی که دعوت میشوند با هیئت تیم ملی منتخب کشورمان باید بازی ارزنده و خیلی عالی خود را نشان دهند. باز یک گزارش بسیار هم خوب، پرتاب توپ به داخل جریمه گل و امکانیت دیگر، اما اینجا این فرصت استفاده نمیشود. این منوچهر سفارов بود که بسیار هم گزارش خوب کرد از کناری میدان و سرعت بلندی و یک فضای خیلی هم خوب رو در جریمه‌گاه دسته مغولستان برای بازیگران تیم ملی ما فراهم آورد و در این وضعیت ما دیدیم که هم منوچهر جلیلوف و همچنین محمد جان رحیموف بودند. اگر خطا نکنم بهترین فرصت رو از دست دادند و ما میتوانیم الکی گل دوم رو در درون دروازه مغولستان ببینیم. در این حالت یکی از فوتبالبازان منتخب مغولستان هم آسیب برداشته است و اینجا با او یوری طبی رسانیده می شود. ما انتظاری همین حالتی با وجود آمده خواهیم ماند و میبینیم که تا کجا فرصت‌های با وجود می آورده فوتبالبازان ما رو بازیگران مغول این دفعه توانستند برطرف کنند. نگفته نماند که اکثر فوتبالبازان عموما در مجموع همه بازیگران در هیئت منتخب مغولستان از فوتبالبازان عبارت هستند که در باشگاه‌های محلی این کشور هنرنمایی میکنند. بله واقعا هم در باشگاه‌های خود کشور مغولستان بازی میکنند. در دسته‌های ارچیم یکی از دسته بسیار هم فعال است در آسیا که در مرحله گروهی جام کنفرانسیه فوتبال آسیا بازی میکنند. همچنین دسته اولانباتور سیتی و باز چند تیم دیگر. حالا حمله نوبتی فوتبالبازان تاجیک است. کنار چپ میدان محمد جان رحیموف پرتاب با منوچهر جلیلوف امکانیت هست برای بازیگران تیم ملی ما، ولی پرتاب منوچهر جلیلوف از جانب فوتبالبازان مغولستان برطرف شد. بعدا ضربه او ولی باز هم به نتیجه. منوچهر توپ رو با قفا برمیگرداند. احتم نظرов ادامه هجوم رو خواهیم دید. حالا توسط کناری راست این هجوم ادامه می‌یابد. کامران تورسونов با توپ. منوچهر سفارов پاس با کامران تورسونов موقعیت هست برای فوتبالبازان تاجیک. ارسال توپ به جریمه‌گاه و اینجا داور اشاره می‌کند که ضربه کنجی به نفع فوتبالبازان ما. بله توپ ماس با فوتبالبازی خط نیم مفسه منتخب مغولستان اویان باتر ادگون بایر رسیده از میدان بیرون شده است و این اولین وضعیت استانداردی در بازی امروزه برای تیم ملی فوتبال تاجیکستان است. به نزد توپ پرویز جان عمرباев میرود. فوتبالبازی لوکوموتیو پلوودیو بلغاریا است. دوستان ارجمند در باشگاه فوتبال لوکوموتیو او یکی از بازیگران اساسی به حساب میرود و سالیان زیاد است که در این دسته هنرنمایی میکند. بعد از انجام بازی تیم ملی بسیار از لژندریان ما باز با دسته های خود برخواهند گشت. مخصوصا پرویز جان عمرباев البته با هنرنمایی او در چمپیونات بلغارستان ما فخر میکنیم. پرتاب توپ از سوی او به داخل جریمه‌گاه. اینجا امکانیت ضربه‌زنی اگر چنده بود ولی اون رو استفاده نکردیم. رقیب بالا کوشی با عکس الهجوم گذاشتن رو میکند اما وحدت هنوز این چیز رو زود برطرف کرد. ادامه هجوم با اشتراک فوتبالبازان ما ولی در این لحظه اکنون قاعده بازی ویران نشده است و داور اشاره میکند که بازی باید ادامه یابد. دریافت توپ از جانب امیربek جورابویف بسیار همالی فشار باید ادامه یابد از جانب فوتبالبازان ما. علیشیر جلیلوف پرویز جان عمرباев پس بسیار همالی با کنار میدان کامران تورسونov ارسال توپ و منوچهر جلیلوف اینجا از جای برمیخیزد. محمد جان رحیموف بسیار هم خوب ارسال نعمتی و وضعیت بسیار هم خطرناک در نزد دروازه مغولستان. البته سرمربی منتخب مغولستان در این وضعیت از عملکرد محمد جان رحیموف که بعد از برخورد قبلی در زمین خوابیده بود کمی ناراضی است ولی چطور میبینیم داور رفتی بازی رو منع نکرده. این فوتبالباز چون دید که امکان ادامه دادن هجوم هست از جای خود بالا شد. فکر دارم یگان نیرنگ بازی از سوی او نبود. نوباس از درد که احساس میکرد او تیار بود که در هجوم اشتراک فاول داشته باشد و این چیز رو عملا برای ما شما نشون داد. ضربه کنجی نوبتی حالا داور از عراق علی صباح القیسی به نزد کامران تورسونov و دروازه‌بان مغولستان مونخ اردن میرود و میبینیم که ضربه جریمه‌ای چگونه اجرا میشود. باز هم یک ارسال دیگری تو به داخل جریمه‌گاه و حساب 2-0 میشود اما داور عراقی حالا با این اشاره خود اعلام کرده است که گل رو به اعتبار نمیگیرند. این وحدت حنانوف بود دوستان ارجمند که در خبات دوم بسیار هم ضربه خوب زد و بیاد متوجه میشویم ضربه اجرا کرده وحدت حنانوف و
واقعا همونجا منوچهر جلیلوف بود. اگر خطا نکنم در آفساید بود ولی تو به او رسید یا نه ما این چیز رو خوبتر دیدن نتوانستیم. توپ را با پرویز جان عمرباєв بسیار حمالی ارسال توپ به کنار میدان کامران تورسونوف و اینجا اشاره می شود که خود بازی از جانب کامران تورسونوف ویران کرده شده است و ضربه جریمه‌ای به نفع دسته مهمان. زود اونها توپ رو با بازی می‌دارند و اگر بینندگان ارجمند در خاطر داشته باشد بازی اول بر مقابل منتخب مغولستان برای ما هم کمی مشکل سپری شده بود پیش از آن با سبب وضع آب و هوای نچندان خوبی این کشور که برای هر کدام از کشورهای دسته‌های منتخبی که البته به مغولستان سفر کردند و بازی خود را دایر کردند رقابت کمی وزنی بود. فوتبالبازان ما استثنا نیستند اما نو از آن ما شورای بالاتر همکاران با اشاره کرد بر عوض گلی دوران جان ارگاشف توانستیم در همون بازی پیروز شویم ولی در آخر ما یک نفر کم باقی موندیم. اسکندر جلیلوف از میدان خارج شده بود و نوبت از همون حالتی به وجود آمده مغول‌ها فشار زیاد کردند ولی ما حساب را نگاه داشتیم. مغولستان تنها 3 امتیاز دارد در گروه و دقیقاً چطور راستیسلاف بوژیچ اشاره کرد اونها همه هدفهای خود را از دست دادن در این گروه لیکن برای گیم عیش دسته‌های بالایی را تلخ کردن اونها حتما تلاش میکنند و میخواهند پیشپا گذارند با منتخب‌های چون تاجیکستان و قرقیزستان که برای زینه دوم مخصوصا در این گروه تلاش کرده هستند. و دسته منتخب ما با تفاوت گل‌های سرداده شده از قرقیزستان قفو است خیلی هم زیاد است با تفاوت 7 گل از قرقیزستان قفو در می‌ایستیم. دوستان ارجمند با وضعیت خطرناک در نزد دروازه ما ولی رستم یتیموف بسیار هم خوب با پیش برآمد و توپ را داشته گرفت و با این خاطر هم کارشناسان فوتبال قبل از همین رقابت تخمین کردند که ما باید با حساب کلان بر مغولستان غلبه کنیم چون فرقیت توپ با مغولستان با مثلا قرقیزستان از بین برود و در بازی‌های آینده برای ما کمک کرده تواند. بله پیش از شروع این بازی رسما تناسب توپ‌ها بین تاجیکستان و قرقیزستان 7 گل رو تشکیل می‌کرد یعنی با نفع فوتبالبازان قرقیز بود. البته تنها در این بازی نه بلکه بازی دیگر هم بر مقابل میانمار رو در دور اخیر به اعتبار می‌گیریم ولی باید کوشش کرد مثلا این تناسب توپ‌ها از بین برده شود و اگر ما توانیم در بازی بر مقابل مغولستان و همچنین میانمار نتیجه 100% رو از حساب امتیازها به قید گیریم پس با اشغال جای دوم امید بستم بر رخت مستقیم جام آسیا 2023 و اشتراک در مرحله سوم انتخابی چمپیونات جهان 2022 در قطر برای ما امکان پذیر خواهد بود ولی باز هم یادآور میشیم که این چیز در مقایسه با 8 دسته دیگر 8 گروه دیگری اشتراکچیان البته وابستگی خواهد داشت. بله و رخت با بازی‌های انتخابی اول فکر میکنم برای دسته منتخب فوتبال تاجیکستان این اصلا دستاورد نظررس خواهد بود اگر ما این ارزو رو عملی کنیم چون اونجا از هر گروهی که هست تنها 4 دسته رخت میگیرد با این مرحله از میان اون 4 دسته این حال تیم‌های خیلی هم قوی هستند که امتیازهای خیلی زیاد دارند و حتی قرقیزستان نمیتواند با 4 یا 5 گانه شامل شده و در این بین کره جنوبی عربستان سعودی چین حتی ایران از همین 4 گانه بیرون هستند از بین اونهایی که در جای دوم قرار دارند. به هر صورت بسیار مشکل است پرویز شامل شدن با این 4 گانه فراخت گرفتن با مرحله اساسی و در قطار 12 دسته بهترین آسیا بودن جهت رخت با جام جهانی. با استثنای باخت از میانمار ما اگر بازی‌های دیگر رو تحلیل کرده برایم در همین گروه نتیجه بسیار خوب را به قید گرفتیم مخصوصا مساوی با قرقیزستان در سفر و غلبه در همین میدان در برابر این همسایه کشور شانس ما رو بهر اشغال جای دوم در گروه خیلی زیاد کرد ولی همون باختی بسیار هم وزنین و دردناکی که ما از میانمار داشتیم با حساب 4-3 با بسیاری از نقشه‌های ما البته تاثیر منفی خود رو رسونید. بله واقعا هم فکر می‌کنم این یک باختی غیر انتظار بود برای تیم ملی فوتبال تاجیکستان مقابل دسته میانمار چون مغولستان بر میانمار غلبه کرده بود در دور اولی همین مسابقه. حالا رقابت برای به دست آوردن توپ داور اشاره می‌کرد که هیچ چیز نیست در مرکز یک بازیگر دسته مغولستان در زمین خوابیده است و اینجا محمد جان رحیموف مقابلت نشون می‌دهد با دفاعگر دسته مغولستان خش اردن تویا ولی داور اینجا هم اشاره می‌نماید که قاعده بازی از جانب نیم محافظتگر تیم ملی فوتبال تاجیکستان ویرانه شده است.
بازی بسیار هم خوب بود. مخصوصا 10 دقیقه اول با هجوم‌های پای در پای فوتبالبازان ما جریان گرفت و اینک طول چند دقیقه اخیر فوتبالبازان مغول کوشش کرده ایستادند تناسب رو برقرار کنند و چند هجومی فوتبالبازان این تیم رو هم مشاهده شدیم، اگرچه وضعیت‌های واقعا هم خطرناک بوده که آنها به وقوع نپیوستند. Парвизjon Умарбоев пас ба маркази хати дифоъ Давронҷон Эргашев. ҳоло аз ҳама бозингаре ки дар тими миллӣ бо планҳои тими миллӣ бозиҳои зиёд кардааст, ин маҳз Давронҷон Эргашев аст ки зиёда аз 63 бозӣ баргузор кардааст бо планҳои тими миллӣ. баъдан аз бозингароне ки ҳоло дар ҳайат ҳастанд, баъдан Ахтам Назаров дар ҷои дуюм аст, вале дар умум Фатулло Фатуллоев аз ҳама футболбозе аст ки бештар аз соли 2007 то ин ҷониб бозиҳои зиёд анҷом додааст дар тими миллӣ ва мо болотар ишора кардем ки охирин бозӣ Фатулло Фатуллоев ҳам ин рақобат бо дастаи Мянмар буд, вале баъдан дар Қирғизистон дар ҳаят бозӣ накард. Ваҳдат Ҳанонов, Амирбек Ҷурабоев мусамтубро ба Амирбек Манучер Сафаров баргардонид. дифоъгарони мо дар пайи ҷустуҷӯи вариантҳои нави идома додани ин ҳуҷум ҳастанд. партови тавили тӯб аз сӯи Ваҳдат Ҳанонов, инҷо муборизаи Муҳаммадҷон Раҳимов ва тӯб аз футболбози муғул аз майдон берун шуд. ҳоло Муҳаммадҷон Раҳимов бо Комрон Турсунов мавқеи худро иваз карданд. фикр мекунам хубтар мебуд ки Муҳаммадҷон Раҳимов ба канори рост мерафт, чунки маҳз голи мо аз ҳамон мавқеъ шурӯъ шуд ва худи Муҳаммадҷон Раҳимов аз Парвиз Умарбоев бисёр ҳам хуб тӯбро гирифт ва баъдан онро ирсол кард баъд дар ини ҷаримаҳо. ба ҳар сурат ин як гӯем ки фиреби назар аз ҷониби бозигарони мо ба тими ҳариф ҳам ҳаст ва мебинем ки тавассути канори чап ҳоло ҳуҷумҳо камтар ба чашм мерасанд. боз ҳам аз сари нав ҳамаро шурӯъ кардан зарур аст. Ваҳдат Ҳанонов, Амирбек Ҷурабоев дар маркази майдон ба ӯ кӯмак мекунад дар ин мавқеъ. Давронҷон Эргашев, футболбози дастаи бунёдкори Ӯзбекистон аст ки ба тими миллӣ даъват шудааст. партоби бисёр ҳам хуб аз ҷониби Амирбек Ҷурабоев ва Муҳаммадҷон Раҳимов ҳуҷумро идома медиҳад. партоби ӯ ба ҷаримагоҳи дастаи Муғулистон, аммо чандон ирсоли хуб набуд аз ҷониби футболбози рақаминӯи дастаи мо. дар маркази майдон акнун мубориза ва Манучер Сафаров дар ин лаҳза қоидаи бозиро вайрон кард ва ин боис бар он мешавад ки довар рафти бозиро дигар бора манъ кунад. баъд аз осеби Искандар Ҷалилов тахминҳо ҳам буданд ки Манучер Сафаров дар ҳайати асосии тими миллӣ бозӣ мекунад, чунки ӯ яке аз гӯем ки беҳтарин бозигарон ҳам гӯем дар ҳамин мавқеъи майдон хато намекунем, вале Усмон Тошев баъд аз осеби Искандар Ҷалилов чанд футболбози дигарро ҳам ба тими миллӣ ҳамроҳ кард. бале аз ҷумла Наимҷон Иброҳимзода аз ҳайати дастаи Хуҷанди Хуҷанд ба ҳайати тими миллии кишвар ҷалб шуд. дар ин байн боз даъвати чанд футболбози дигарро ҳам дидем, махсусан даъвати Алиҷони Айнӣ ки футболбози аст ҳоло бисёр наврас ва пурра 17 сола ҳам нашуда, аммо дар ин сину сол ба ҳайати тими миллӣ даъват шудани ӯ боиси вокунишҳои хело ҳам зиёд шуд ки аксаран мусбӣ буданд. албатта бале воқеан ҳам футболбозе ки таҷрибаи умуман истеъдоди бисёр хуб дорад ва албатта Усмон Тошев ҳам дар суҳбатҳои худ бисёр қайд мекунад ки дер ё зуд мо бояд ҳатман ба ҷавонҳо имконият бидиҳем то онҳо таҷрибаи бисёр хуб касб кунанд ва дар оянда ба тими миллӣ кӯмак намоянд. ҳоло ҳамлаи Муғулистон аз канори майдон мутаваҷҷеҳ мешавем ки Ганбаяр Ганболт инҷо талош мекунад бо пойбозиҳои худ, вале муваффақ намешавад. ва футболбози дигаре ки дар ҳамин байн ба ҳайати тими миллии кишвар даъват шуд, ин Алиҷон Кароматуллозода аз ҳайати дастаи клуби марказии варзишии Артиш аст. ӯ қаблан дар ҳайати мунтахаби наврасон ва ҷавонони кишвар бозӣ мекард. ҳуҷуми Муғулистонро Ахтам Назаров барбод медиҳад ва тӯбро аз майдон зада берун мекунад. капитани тими миллии футболи Тоҷикистон ва мебинем ки чӣ гуна дубора ба ҳуҷум ҳамроҳ мешаванд. ҳоло аз ҳамин пасҳои кӯтоҳ ва ҳуҷумҳои дастаи Муғулистон ҳам маълум мешавад ки онҳо метавонанд як хавфи зиёдро дар назди ҷаримагоҳи тими миллии Тоҷикистон ба миён оранд. Комрон Турсунов ин дафъа халал расонд то ин ки футболбозони муғул партоби тӯбро анҷом дода натавонанд ва онҳо дар ин байн зарбаи кунҷӣ ҳам кор карданд. دقیقه 22 رقابت است دوستان ارجمند. ضربه کنجی را کاپیتان دستات سنت آیوش خوریل باتر اجرا میکند که در خط نیم فیزا هنرنمایی میکند. این بازیگر یکی از بازیگران بهترین تیم مغولستان هم هست.
як зарба инҷо анҷом дода шуд ҷониби дарвозаи мо, аммо хело ҳам баланд ва ноаниқ. Бо ҳамин ҳуҷуми навбатии футболбозони ҳариф ҷамъбаст мешавад ва мо имкон дорем акнун аз назди дарвозаи худ тӯбро ба бозӣ дарорем. Дар воқеъ агар ба бозиҳои расмии мунтахаби кишварамон таваҷҷӯҳ кунем, бори охир ғалабае ки мо ба қайд гирифта будем дар бозиҳои расмӣ, ин маҳз бар муқобили мунтахаби муғулистон буд ки бо ҳисоби минималии 1-0 мо тавонистем ин мунтахабро албатта 10 сентябри соли 2019 ноком кунем. ва баъд аз ҳамон бозӣ якбора дар ду бозӣ шикаст хӯрдем аз Мянмар ва Ҷопон. албатта аз Ҷопон шикаст хӯрдан ин то як андоза он қадар гӯем ки аламовар ҳам нест, вале бохт аз Мянмар бисёр ҳамон замон аламовар буд барои бозингарони тими миллӣ, барои ҳаводорони футболи Тоҷикистон. ҳоло ҳамлаи навбатии футболбозони мо Ваҳдат Ҳанонов талош кард ки ҳуҷумро оғоз кунад, вале сад гузоштанд дар зудтарин фурсат бозингарони Муғулистон ва мебинем ки тавассути Аҳтам Назаров ва инчунин ки аст онҷо Муҳаммадҷон Раҳимов бале ба канори чап баргаштааст. инҷо боз ҳуҷум ба канори муқобил мекӯчад. Манучер Сафаров, Парвизҷон Умарбоев, Комрон Турсунов маҷбур мешавад тӯбро ба қафо баргардонад. Ваҳдат Ҳанонов хеле хуб инҷо гузариши ӯ. Комрон Турсунов дар канор ҳамдастааш ба ӯ дастгириро пешниҳод мекунад. ирсоли тӯб аз ҷониби Манучер Сафаров, вале дарвозабони дастаи Муғулистон Мунх Эрден Энхтеван тавонист ки ин партобро дошта гирад. Партоби Манучер Сафаров буд ва акнун бояд як дар маркази майдон бозигузории хуб ва ё худ як ба оҳуда гирифтани ҳамлаҳо аз ҷониби нимуҳофизатгарон бештар бошад. онҷо Алишер Ҷалилов, Парвиз Умарбоев ва Амирбек Ҷурабоев бозӣ мекунанд. бале ташаббусу тараддуди майдондорӣ маҳз аз сӯян ҳамин се футболбози асосии хатти нимуҳофиза бояд ба даст гирифта шавад ва баъдан онҳо кӯмак кунанд ба ҳамдастҳои худ. Турсунов хеле хуб гузариш мекунад. Комрон Манучер Сафаров ҳам маълум мешавад ки бисёр таҷрибаи хуб дорад ва метавонад дар ҳар лаҳза ба тими миллӣ мо кӯмак карда. ҳоло Манучер Сафаров аз канори майдон пас ба Комрон Турсунов, ирсоли тӯб ба ҷаримагоҳи Муғулистон, аммо онҷо танҳо як нафар Манучер Ҷалилов аст ва тӯб ба ӯ ҳам намерасад. ва дар маҷмӯъ ҳамон тавре шумо бинандагони арҷманд шоҳид шуда истодаед, мо бар ивази ҳуҷумҳои бисёр барқусои худ дар оғози ин рақобат агарчанде тавонистем ҳарифро ба ҳаяҷон оварда дасту по хӯрда намоем, вале тӯли дақиқаҳои баъдӣ Муғулистон чунин ба назар мерасад ки худро ба худ гирифтааст ва дигар онҳо парешон нестанд. дар майдон даста ҷавона ҳаракат карда истоданд ва дар лаҳзае ки яке иштибоҳ мекунад, ҳамдастаи дигараш кӯшиш карда истодааст мавқеи ӯро мустаҳкам кунад ва бозии онҳо дар маҷмӯъ назар ба оғози рақобат каме беҳ шудааст. партоби Парвизҷон Умарбоев бисёр ҳам хуб ба Муҳаммадҷон Раҳимов. ҳоло Муҳаммадҷон ҳуҷумро идома медиҳад, вале тавассути нимуҳофизатгарон ва ҳимоятгарон ҳуҷум идома мекунад. Партоб ба ҷаримагоҳ ва Комрон Турсунов. беҳтарин фурсат буд барои бозингари тими миллии мо. бале воқеан ҳам имконияти хуб буд барои Комрон, аммо шояд аз нигоҳи аввал ӯ бовар накард ки тӯб аз муҳофизатгарони ҳариф мегузарад ва танҳо ҳаракати худро албатта каме дертар шурӯъ кард ва баъдан вақте тӯб ба назди пои ӯ омад, ӯ натавонист ба таври зарурӣ зарба бизанад. ба ҳар сурат омода буд ки зарбаро иҷро кунад, вале тӯб ба ӯ нарасид. фикр мекунам беҳтарин фурсат буд барои Комрон Турсунов. ва Парвиз, як чизи дигарро бояд хотиррасон кунем ки аллакай аз моҳи январ омодагиҳои тими миллии мо шурӯъ шуда буд ба ин бозии ҳассос. мо медонем ки дар Амороти Муттаҳидаи Араб дастаи мо ду бозӣ дӯстона кард бо Урдун ва ин фикр мекунам таҷрибаи хеле ҳам хуб шуд. бале агарчанде дар бозии якум мо дучори бохт шудем, вале дар бозии дуюм футболбозони мо ба таври арзанда ҳунарнамоӣ карданд. инҷо ҳуҷуми навбатӣ, вале футболбозони мунтахаби Муғулистон кӯшиш карда истоданд ин ҳолатро бартараф кунанд ва бо ҳамин ин вазъият дар маҷмӯъ рафт шуд. фурсат буд ва Комрон Турсунов хост зарба занад, аммо муваффақ нагардид. ҳоло ҳуҷуми навбатии бозингарони Муғулистон инҷо пас аз ҷониби Нармантах Артак бенатиҷа буд, чунки сад гузошт дар ин мавқеъ футболбози тими миллии мо. Даданҷон Эргашев, Парвиз Умарбоев ва боз ҳам ҳимоятгарони мо аз ҳамин мавқеъи майдон ҳуҷуми тими миллиро бояд оғоз кунанд. Раҳимов, Умарбоев тӯбро боз ба Муҳаммадҷон бармегардонад. Парвиз дар маркази майдон, ирсоли тӯб ба Ваҳдат Ҳанонов, Амирбек Ҷурабоев, Сафаров. хуб мо маҷбур мешавем боз ҳам ба
қалби хатти дифоъ баргардем ва аз инҷо ҳуҷуми навбатии худро шурӯъ кунем. Давронҷон Эргашев ва партоби тавили тӯб аз ҷониби ӯ ба канори чап, онҷое ки Муҳаммадҷон Раҳимов аст, аммо футболбозони муғул ин ҳолатро бартараф карданд. Хеле хуб, инҷо ҳаракатҳои Ахтамназаров буд ва акнун ҳуҷумро нимовзятгарони мо тайёр ҳастанд идома диҳанд. Манучер Сафаров аз канори майдон гузариши аз як бозигари тими Муғулистон. Ҳоло имконият ҳаст. Комрон Турсунов вале ӯро аз пой меафтонанд. Довар аз Ироқ Али Сабуҳ Алқайси ишора намекунад ба ин ҳолат. ба ӯ албатта ишора карда истодааст ки бозӣ бояд идома ёбад. Футболбозони мо зуд тавонистанд тӯбро ба ихтиёри худ баргардонанд. Муҳаммадҷон Раҳимов аст фаъолтарин бозигарон дар оғози ин рақобат. Ба ҳисоб меравад. идомаи ҳуҷумро мебинем. Комрон Турсунов зарба мезанад ва бисёр хавфнок. шонси бисёрам хуб буд барои Комрон ва ин дуюмин имконият барои футболбози мазкур, аммо дар фурсати аввал агар тӯб ба пояш нарасида бошад, ин дафъа зарбаи олии ӯро дарвозабони ҳариф бартараф мекунад. бисёр зарбаи олӣ зад Комрон Турсунов ва бубинед ки чӣ гуна бозигузорӣ буд. Баъдан худи Комрон маҷбур шуд ки аз ҳамин мавқеи майдон зарбаро ҷониби дарвозаи Муғулистон иҷро кунад, аммо дарвозабон бо сейви олияш ин зарбаро баргардонид. Дар асл Комрон бисёр зарбаҳои хуб дорад аз масофаи дур. бале, қаблан ҳам аз ҳамин гуна голҳои зебои ӯ мо хеле хуб дар ёд дорем ки чӣ гуна аз масофаҳои дур дарвозаи рақибро рахна мекард. партоб аз кунҷи майдон ба ҷаримагоҳи Муғулистон. вазъияти боз ҳам хавфнок. Давронҷон Эргашев буд. ҳуҷум бояд идома кунад аз канори чапи майдон. зуд дар бозёфти тӯб футболбозони мо муваффақанд. Амирбек Ҷурабоев дар марказ ҳоло касе нест, чунки бозигарони мо қариб ҳамаи онҳо ба пеш рафта буданд. ба ин хотир зуд ба қафо баргаштан ҳам каме вақтро талаб мекунад. Манучер Ҷалилов ҳоло бо 18 гол дар таърихи тими миллии футболи Тоҷикистон аз ҳама нишонзани беҳтарин аст. ӯ қаблан аз нишонзанҳои тими миллӣ пеш гузашта буд ва имҷо боз шумораи голҳояшро бештар кард. 18 гол зад. голи 18-уми ӯ аст дар тими миллӣ. ман фикр мекунам ин натиҷаи бисёр ҳам хуб аст барои Манучер Ҷалилов. ва ҳамчунин ин миқдор голро ӯ дар 36 бозӣ ба ҳадаф расондааст, яъне ба ҳисоби миёна дар 2 бозӣ 1 гол ба ӯ рост меояд ки инам аз нигоҳи маълумотҳои оморӣ бисёр натиҷаи хуб арзёбӣ мешавад. бисёр бозигузори олӣ аз ҷониби Парвизҷон Умарбоев ва Комрон Турсунов ва мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна ҳуҷум идома мекунад аз ҷониби Алишер Ҷалилов, вале Алишер каме дер кард. ба ҳар сурат тӯбрабоӣ карданд футболбозони мо. довар ишора мекунад ки дар ин мавқеъ бозигарони тоҷик қоидаи бозиро вайрон карданд. бори дигар метавонем ин ҳолатро бубинем. Алишер чун тӯбро аз даст дод, маҷбур шуд қоидаи бозиро вайрон кунад ва албатта дар лаҳзаи қаблӣ мо бори дигар шоҳидиён шудем ки чӣ гуна футболбозони мо вақте мавқеиятро аз даст медиҳанд баҳри баргардонидани тӯб зуд талош мекунанд, вале баъзе вақт ин чиз бо қоида вайронкуниҳои онҳо дар маҷмӯъ ҷамъбаст мешавад. бо тӯб бозигарони дастаи Муғулистон Каш Эрден Туя, партоби капитани даста ба канори чапи майдон, вале дар ин мавқеъ боз ҳам Манучер Сафаров дифоъ мекунад ва намегузорад ки бозигарони Муғулистон дар ин ҳолат муваффақ шаванд ва инҷо тӯбро аз майдон зада берун мекунад Манучер. бале, дигар вариант набуд ва ӯ маҷбур шуд дар ин ҳолат ҳамин гуна бозӣ кунад. барсоат бояд фишор оранд футболбозони тоҷик ба бозингарони Муғулистон ва инҷо Манучер Сафаров бисёр ҳам хуб тӯбрабоӣ кард аз бозингари ҳариф Парвизҷон Умарбоев. партоби ӯ ба канори муқобил Ахтамназаров имрӯз дар канори чапи хатти дифоъ маҳз Ахтамназаров бозӣ мекунад, вале ба фарқ аз Манучер Сафаров ба ҳуҷумҳо пайваст шудани ӯро мо хело кам мушоҳида карда истодем. ва албатта вариантҳо зиёд буданд ки дар ин мавқеъ ки бозӣ мекунад, чун Ахтамназаров ҳам таҷрибаи ҳунарнамоӣ дар маркази майдонро дорад, ҳам дар хатти дифоъи марказ. сухан дар мавриди Табризи Давлатмир мерафт ки дар бошгоҳи футболи Нарва Транс Эстония бозӣ мекард, ҳоло дар тими миллӣ ҳаст, вале дар курсии эҳтиётӣ қарор дорад. вале мебинем ки Усмон Тошев дар мавриди интихоби Ахтамназаров ҳоло яъне ҳайатро омода кард ва мебинем ки чӣ гуна Ахтам кӯмак мекунад. ба ҳар сурат аз ӯ пештар Муҳаммадҷон Раҳимов аст ки бисёр суръати баланд дорад. Ахтамназаров ва партоби тӯб аз сӯи ӯ, аммо аз ҷониби бозигарони муғул ин ҳолат боз бартараф карда шуд.
فشار باید ادامه داده شود از جانب فوتبالبازان تاجیک و اکنون از خط دفاع با آسانی برآمده نمیشوند بازیگران مهمان. البته اگرچند در کشور مغولستان شروع از سالهای 50 و 60 عصر گذشته اینجا یک امکانیت خوب برای آنها به وقوع پیوست و وقتی ما این حالت زود برطرف نشد، اگرچند گفتیم از سالهای 50 و 60 عصر گذشته فوتبال در مغولستان به طور رسمی رو به انکشاف آورده بود، اما طول سالهای زیاد منتخب این کشور در مسابقه‌های رسمی اشتراک نمی‌کرد، مخصوصا تا سال 1998 و تنها در 20 سال اخیر ما اشتراک منتخب مذکور را در رقابت‌های مرحله‌های گوناگون انتخابی می‌بینیم که اکثرا در مرحله یکم آنها زود ناکام می‌شوند. حالا باز هم فشاری بازیگران ما و در این حالت دروازه‌بانی دسته مغولستان خیلی هم خوب پیشدستی کرد و توپ را داشته گرفت. در اصل باری اول میشود که دسته منتخب مغولستان با یک وضعیت خطرناک برای بازیگران ما و در این موقع منوچهر سفارov موقع وحدت حنونوف پرتر کرد و توپ از نزد پایهای بازیگری دسته مغولستان گنبایر گنبولد زده از میدان بیرون کرد. بله، بار اول است که آنها در چنین مرحله‌های بسیار حساس و مهم مسابقه‌های فراق‌قروی در آسیا البته اشتراک کرده هستند. ضربه کنجی دوم است برای مهمانان و می‌بینیم که آن با چی انجام می‌یابد و باید فوتبالبازان ما در قسمت دوم خیلی خوب بازی کردند. فوتبالبازان قامت بلند هم داریم، دافنجان ارگاشف است اونجا و باز چند فوتبالبازی دیگر. پرتاب توپ به داخل جریمه‌گاه، این حالت از سوی فوتبالبازان ما با پورگی برطرف میشد و وحدت حنونوف هم دستش رو باز هم به خط هجوم روان میکند. منوچهر پرتاب جلیلوف اینجا با علیشیر جلیلوف نه پرویز جون مربویف معذرت، ولی توپ از پای بازیگری دسته مغولستان از میدان بیرون میشود. از روی معلوماتی که بالاتر پیشنهاد شما کردیم شاید چنین تاثیرات پیدا شود در شما که بینندگان ارجمند. اونها کاملا یک تیمی کم تجربه و رزم نازموده هستند، ولی عملا میگیریم فوتبالبازان مغول در جریان بازی‌هایی که نشان دادند حالا کوشش کرده هستند به طور ارزنده اثبات کنند که آنها هم با قطار منتخب‌های از آسیا داخل میشوند که بهر احیای فوتبال در کشورشان کارهای زیادی را انجام داده هستند. و این شب روز طور بالاتر هم عرض داشتیم یک دسته از این کشور در جام کنفرانسیون فوتبال آسیا اشتراک می‌کنند و منتخب اساسیش هم در بازی بسیار مهم کوشش کرده است از مهارت خوب خود را نشان دهد. давронҷон эргашов бисёр амолӣ тӯбро ба ҳамдастаи худ аҳтам назаров ҳамон медиҳад. ирсоли тӯб аз ҷониби капитани дастаи мо муҳаммадҷон раҳимов, алишер ҷалилов. фурсат ҳаст барои футболбозони тоҷик. гузариши бисёр ҳамзебои алишер ҷалилов партоб, вале дар ин мавқеъ касе нест. идомаи ҳуҷумро мебинем. боз як зарбаи дигар аз сӯи манучер сафаров, вале ин дафъа садгузории футболбозони муғул боис бар он шуд ки ин ҳолат бартараф шавад. ваҳдат бисёр ҳам хуб бозиро дарк мекунад ин футболбози мо. хело гузариши олӣ ва мисли ҳамлагарон ҳаракат карда истодааст. ту қоидаи бозиро нисбати вайрон мекунам. бисёр ҳам гузариши олӣ дошт ваҳдат ҳаннонов дӯстони арҷманд, аммо барои иҷроиши зарба ба ӯ фурсат надоданд. футболбозони дастаи муғулистон биёед ба лаҳзаи такрор мутаваҷҷеҳ мешавем. ду нафарро хеле ва хеле хуб гузашт ва барои мо зарбаи ҷаримавӣ ҳам овард. бале инҷо зарбаро ки иҷро мекунад? алишер ҷалилов ё парвизҷон умарбоев ва ҳатто аҳтам назаров ҳам ба қатори онҳо ҳамроҳ мешавад. яъне вариантҳо зиёданд. се бозигаре ки бо пои чап зарба мезананд. аммо дар ин байн метавон гуфт мо партоб ё тарзи дигари таркибороиро ҳам хоҳем дид. манучер ҷалилов ишора мекунад дар дохили ҷаримагоҳ ки ту бояд партоб карда шавад, чун ӯ фикр мекунам омода аст. бале حالا توجه به الشیر جلیلوف است و اینجا پرویز عمرباєв پرتاب میکند با جریمه‌گاه ضربه و گل. بله داور اشاره میکند که توپ خطکی مرزی دروازه مغولستان را کیها عبور کرده است و این گل دوم منتخب ملی کشورمان در بازی امروزه میباشد. و مؤلف گل کی است دوستان ارجمند؟ اینجا даврон эргашев, манучер сафаров ба назди мухлисон мераванд, вале мо лаҳзаи такрорро мунтазир мешавем. фикр мекунам дар қабати дуюм бисёр ҷаҳиши баланд дошт ин давронҷон эргашев буд, вале ҳоло агар коргардон зудтар ин вазъиятро ба мо нишон медиҳанд, чун футболбозон ҳам инҷо дар ҳайрат ҳастанд ки шояд муқобили бозигари муғулистон қоидаи бозӣ вайрон шудааст. биё такрори ин ҳолатро бори дигар мебинем.
зарба аз сӯи Давронҷон Эргашев иҷро шуд, аммо суол ин аст ки оё туп хатаки дарвозаро ба пуррагӣ убур карда буд ё на? На, фикр мекунам Манучер Ҷалилов ё зарба зад ё дарвозабон бо худ тупро гирист ба даруни дарвоза бурд. медонед вақте дасти дарвозабон дар болои ту будааст, баъдан зарбаи Манучер Ҷалилов сурат гирифта, аз ин хотир эҳтимолияти бекор кардани голи қаблӣ албатта ҳаст. Ва инҷо ҳоло танҳо ҳама чизро ба довар вогузор мекунем, ӯ ҳисоб намекунад гол. Бале, ӯ ишора ба қоидавайронкунӣ дар дохили ҷаримагоҳ кард ва ҳамин тавр гол ба эътибор гирифта нашуд. Бале, воқеан ҳам ҷои таассуф ҳам ҳаст ки аз як вазъияти бисёр хуб футболбозони тоҷик истифода бурданд, вале баъдан қоидавайронкунӣ ҳисоб карда шуд. ҳоло мутаваҷҷеҳ мешавем ба идомаи ҳамлаи бозингарони тими Муғулистон ва аут аст. акнун бозигарони рақиб ба ҳуҷум гузашта истоданд. партоби туп ба дохили ҷаримагоҳ, Давронҷон Эргашев кӯшиш мекунад ин ҳолатро бартараф кунад. ирсоли туп вале хеле ҳам баланд туп тарки майдон мекунад. То анҷоми нимаи аввал вақт ҳаст Парвиз. Бояд футболбозони мо ҳадиақал барои зиёд кардани шумораи голҳо боз талош кунанд ки дар нимаи аввал лаҳзаҳои бисёр ҳам хуб ба миён оваранд. Дар асл футболбозони тоҷик бо як боварӣ бозӣ карда истоданд. Онҳо комбинатсияҳои бисёр ҳам зебо анҷом медиҳанд дар ҳар мавқеи майдон. ҳамдигарфаҳмии футболбозон хуб аст. Ва танҳо дар хати ҳамла бояд фурсатҳои голзанӣ зиёдтар бошад. вале як чизи дигарро ҳам бояд фаромӯш накунем ки дар оғози бозӣ вақте мо зуд голи аввалро ба ҳадаф расонидем, ҳамон ҷо фишорро бештар карда ба задани гӯем голи дуюму сеюм талош кардан зарур буд, чун муғулҳо зарби бозиро эҳсос карданду каме ба рақобат баргаштанд. акнун ба футболбозони мо мушкил шуда истодааст. ҳоло ҳамлаи навбати меҳмонон аз канори майдон дар марказ капитани даста бозӣ мекунад. дар ин мавқеъ Амирбек Ҷурабоев бисёр хуб тӯбрабоӣ кард дар муқобили бозингари дастаи Муғулистон. Парвизҷон Умарбоев бошад ҳамларо идома хоҳад дод. Комрон Турсунов фоло ирсоли туп ва туп аз майдон берун карда мешавад аз ҷониби Дулгун Амара, бозингари нимуҳофизаи дастаи Муғулистон. баъд аз бархурди Амирбек Ҷурабоев бо футболбози ҳариф, инҷо маълум мешавад каме капитани мунтахаби Муғулистон албатта осеб бардоштааст, Ҳусейн Аяш Ҳурел Батар, ва инҷо ба ӯ албатта кӯмаки тиббӣ мерасонанд. дар ин байн футболбозони ҳарду мунтахаб имкон доранд каме нафаси худро рост кунанд ва барои идомаи рақобат боз ҳам тайёр шаванд. фикр мекунам Алишер ва Давронҷон Эргашев дар мавриди ҳамон ҳолате ки голро ба эътибор нагирифтан ҳарф мезананд. ва онҷо фикр мекунам дар зарбае ки Давронҷон Эргашев хеле ҳам хуб иҷро кард, дарвозабон кӯшиш кард ки зарбаро баргардонад. бале, ва маълум мешавад аз ҳамон саҳнаҳои такрорие ки мо шумо дидем, баъд аз ҳамон зарба туп хатаки дарвозаро ба пуррагӣ нагузаштааст ва танҳо баъд аз зарбаи Манучер чун ин ҳолат шуд, лекин он бо қоидавайронкунӣ ки буд, довар аз кишвари Ироқ Али Сабоҳ Алқайсӣ онро бекор кард. камтар аз 5 дақиқаи дигар боқӣ мондааст то поёни бозии дастаҳои мунтахаби Тоҷикистон ва Муғулистон. фишори футболбозони мо акнун зиёд мешавад. аут ба нафи бозингарони мо дар наздикии ҷаримагоҳи дастаи Муғулистон. Умарбоев бале, инҷо баъд аз паси ӯ туп ба дасти футболбози Муғул расиду ин ҳамчун қоидавайронкунӣ ба эътибор гирифта мешавад. боз ҳам вазъияти стандартӣ ба иштироки футболбозони мо. ҳоло боз ҳам зарбаи ҷаримавӣ ва боз ҳам мавқеияти хуб аст барои футболбозони тоҷик. ва ду ҳимоятгари марказӣ Ваҳдат Ҳаннонов ва Давронҷон Эргашев ба ҷаримагоҳи Муғулистон мераванд ва шумораи бозингарон онҷо камтар ҳам бошад, вале ба ҳар сурат бояд партоб ба ҷаримагоҳ анҷом дода шавад. боз ҳам Умарбоев ирсоли тупро анҷом медиҳад ва чӣ гуна имконият барои Комрон Турсунов. бори сеюм ҳам аз фурсати хуб истифода намебарад. беҳтарин фурсат буд барои Комрон Турсунов. бо сар зарбаро иҷро кард ҷониби дарвозаи Муғулистон, вале зарбаи иҷро кардаи Комрон Турсунов баландтар рафт.
البته هم دیگر فهمی پرویز جان عمربویف و کامران ترسونوف خیلی خوب در میدان احساس میشود. در لحظه قبلی هم دیدیم که چگونه آنها با نیم نگاه همدیگر رو در میدان درک میکنند. این شاید از همان آغاز فعالیت یک جای آنها از سن سال خردسالی و نورسیشون که در باشگاه رگرتات شهر ترسونزاده منشأ میگیرد آغاز در حیاتی نورسان و در سالهای بعدی هم در تیم ملی چون دویمو پهلو با پهلو بازی میکنند. دیگر فهمیشون خوب است اما کامران ضرورت کنه از امکانات خوب یکیش را حداقل استفاده برد. پرتاب علیشیر جلیلوف بسیار عمالی حمله نمکی فوتبالبازان تاجیک. منوچهر جلیلوف پرتاب علیشیر فرصت هست برای علیشیر باید پاس بدهد به پرویز ولی اینجا کمی نادرست پاس ارسال کرده شد. بله کمی سر و سمه شد. او چند ثانیه دیگر امکان فکر کردن رو داشت ولی زود پاس داد اما پرویز جان الکی به سمت دیگر حرکت خود را شروع کرده بود. حمله نمکی مغولستان سند ایش توپ را به کنار میدان هوا میدهد. هجومی دسته مغولستان از همین موقع میدان ادامه میکند. نرمدان ارتک پرتابی او ولی چندان پرتابی خوب نداشت. با جریمه‌گاه تیم ملی ما وحدت حنانف در این موقع میدان از فوتبالبازان ما کسی البته حضور ندارد. مهمانان حالا با توپ در مرکز میدان و کمی بازیگران تاجیک در نیمه میدان قرار میگیرند و انتظاری حمله حریف هم هستند. در اصل عثمان تاشف اگر در برابری منوچهر جلیلوف باز یک حمایتگر دیگر با هیئت شامل میکرد فکر میکنم در خط حمله بسیار خوب میشد. یک حملهگر دیگر بله که بوسته با او کمک کند. لیکن ما دیده شدیم که با یک حملهگر مرکزی امروز بازی کردن و از دقیقه اول برتر دانست سرمربی ما و دو نفر دیگر به واسطه کوشش کرده شدند با او کمک کنند. همچنین پرویز جان عمربویف و علیشیر جلیلوف هم در تشکیل کردن هجوم ها سهم کلان دارند ولی نرسیدن یک حملهگر صف دیگری مرکزی البته احساس میشه. بله ما در کرسی ایتوتی داریم از فوتبالبازان با استعداد تجربه دار مخصوصا شهرام سمیف که در حیاتی دسته دینامو افتای مالدووا بازی میکند. همچنین جهانگیر ارگاشف که با تازگی در موسم امسال با باشگاه فوتبال قزلخمی ازبکستان گزارش کرد و فوتبالبازی نورس و جوان رستم سویروف. یک دقیقه دیگر دوستان ارجمند تا پایان نیمه اول بازی باقی مانده است. حساب 1-0 گلی زده منوچهر جلیلوف در دقیقه سوم. حالا یگانه گل در بازی امروز حسابیده می شود و میبینیم که دقیقه اخیر را چگونه فوتبالبازان ما انجام میدهند. در مرکز میدان فوتبالبازان مغول حالا توپ را به دست خود گرفتند و کوشش دارند توسط کاپیتان خود هجوم نوبتی را بر راه مانند. زود باید توپ را بوی کرد از بازیگران حریف. اینجا وحدت حنانوف موقعش را اونقدر خوب اشغال میکند و رستم یکیموف خیلی هم خوب و فکر میکنم اونقدر در نزد دروازه رستم یکیم وضعیت خفناک نیست ولی باید در روزبان زودتر در این گونه حالت ها با بازی همراه شود. بله متمرکزیت رو از دست دادن ضرور نیست چون یک امکانیت میتواند بعضی وقت در رفت رقابت فوتبالی بسیار چیز رو حل و فصل کند. یک دقیقه اضافه می شود و نیمه اولی بازی میان دسته های منتخب فوتبال تاجیکستان و مغولستان. در مجموع همه چیز خوب بود در قسم یکم با فایده شاگردان عثمان تاشف با استثنای شاید حساب که گفتیم ما تنها با برتری یک توپ پیش رفتیم ولی چطور پیش از بازی هم همگان اشاره میکردم با یک آواز غلبه هر قدر باوری بخش و با حساب کلان باشد همان قدر در آینده برای ما نفع زیاده میرساند. اوت به نفع بازیگران تیم مغولستان من فکر میکنم حالا در تنفس هم سرمایه باید دستور بدهد. وضعیت بسیار خفناک در نزد دروازه ما و خیلی هم زود این وضعیت برطرف کرده شد. بله فکر میکنم بعد از اون که تو با بازی در آورده میشه و صدایشتکی داوری عراقی علی صباح القیسی رو نیز میشنویم و تو با بازی ندر آورده او صدایشتکی خود رو بلند میکند و انجام قسم یکم ما رو در جریان میگذارد. دوستان ارجمند همین طور نیمه اولی بازی با اشتراک دسته های تاجیکستان و مغولستان با حساب 1-0 با
با برتری فوتبالبازان تاجیک به انجام رسید. یگانه گل با نام منوچهر جلیلوف ثبت شده است در دقیقه 3 و ما منتظر میشیم حتما قسم دومی رقابت رو.
азиз, мухлисон ва алоқамандони футбол, мо бармегардем ба варзишгоҳи марказии ҷумҳуриявӣ воқеъ дар шаҳри Душанбе ва акнун қисми дуюми рақобати мунтахабҳои Тоҷикистон ва Муғулистон шурӯъ мешавад. ва бидуни тағйирот қисми дуюми рақобат бо иштироки дастаҳои мунтахаби Тоҷикистон ва Муғулистон шурӯъ мегардид. Ёдовар мешавем бори дигар ки футболбозони тоҷик бо либосҳои сурх ва Муғулистон бо либосҳои сафед бозӣ доранд ва омода ҳастем ки шуморо бори дигар бо ҳайати ҳар дуи даста ошно кунем. имрӯз Рустам Ятимов дар ҳайати мунтахаби кишварамон дар хати дарвоза аст. муҳофизатгарони марказӣ Давронҷон Эргашев бо ҳамроҳии Ваҳдат Ҳанонов, аз канорҳо Манучер Сафаров ва ҳамчунин Аҳтам Назаров бозӣ карда истоданд. дар хати ним муҳофиза Амирбек Ҷурабоев, Муҳаммадҷон Раҳимов, Алишер Ҷалилов, Комрон Турсунов ва Парвизҷон Умарбоев қарор доранд ва дар нақши ҳамлагари марказӣ Манучер Ҷалилов бозӣ мекунад. сармураббии мунтахаб Усмон Тошев. хуб, дастаи Муғулистон бо чунин ҳаят бозӣ мекунад. ҳоло ҳамлаи дастаи мунтахаби Тоҷикистонро мутаваҷҷеҳ мешавем. партуби Парвизҷон Умарбоев ба ҷаримагоҳ, вале инҷо имконият намедиҳанд. дарвозабони ин даста Мунх Эрден Энхтайван, ҳимоятгарони ин даста Галт Тугулдур, ҳамчунин Хаш Эрдене, Нур Матхан Артак ва инчунин Булгун Гандбол. инҳо ҳимоятгарони дастаи Муғулистон ҳастанд. дар маркази майдон Ценг Аюш Хурелбатар, ин капитани даста аст. ҳамчунин Ганбаяр Ганболд, Оянбатар Отгонбаяр ва инчунин дар хати ҳамла Гал Эрден Соял ва Нарандболд Наям Осор. сармураббии ин даста Ратислав Божик аз Словакия. охирин ҳуҷуме ки чанд лаҳза пештар аз ин сурат гирифт такроран барои мо шумо нишон дода мешавад. Муҳаммадҷон Раҳимов кӯшиш кард дар яке аз аввалин ҳуҷумҳои мунтахаби кишварамон дар қисми дуюм зарбаро ҷониби дарвозаи рақиб равон кунад, аммо зарбаи задаи ӯ каме баландтар аз дарвоза албатта аз майдон берун мешавад. хуб, дӯстони арҷманд, қисми аввал бо ҳисоби 1-0 ба анҷом расид. Манучер Ҷалилов муаллифи гол дар дақиқаи сеюми рақобат ба ҳисоб мерафт. ҳоло ҳамлаи навбати футболбозони тоҷик партоби Комрон Турсунов буд ба хати ҳамла ва дар ин мавқеъияти бисёр хуб дошт Алишер Ҷалилов, аммо то анҷом натавонист ҳамларо хубтар идома дода. футболбозони муғул ҳоло кӯшиш карда истоданд ба ҳуҷум гузаранд ва Ваҳдат Ҳанонов хело хуб бармегардад ба хати дифои марказ ва кӯшиш мекунад якҷо бо дарвозабон ин ҳолат бартараф карда шавад. Даромон Парвиз дар нимаи аввал мушкилиҳо дар тими миллӣ хеле кам буданд. мушкили асосӣ он буд ки лаҳзаҳои хуби голзанӣ бо гол анҷом намеёфтанд, вале дар асл бозӣ чандон бад набуд. бале, мо ҳамон тавре интизор будем дар баробари чунин дастаи камбаҳо ҳатман бартарии комил зарур аст. ин чизро амалан нишон додем, вале аз фурсатҳои хуби голзанӣ ин ҳамон дарди кӯҳнае аст ки то имрӯз шифо наёфтааст. дар ҳайати тими миллии кишвар фурсатҳо зиёд ба вуҷуд оварда мешаванд, вале самаранокӣ истифода бурдан аз онҳо то ҳанӯз роҳи ҳалли худро пайдо накардааст ва ин чиз дар бозии имрӯза ҳам дида шуд. хуб, ду вазъияте буд ки бозигарони мо баъдан гол заданд. ҳисобро метавонистем 3-0 анҷом бидем, вале аз ҷониби довар ҳисоб карда нашуд. голи задаи Ваҳдат Ҳанонов ва баъдан зарбаи Манучер Ҷалилов баъд аз иҷроиш ва ҷаҳиши хеле ҳам баланди Давронҷон Эргашев, онҷо сараввал довар голро ҳисоб кард, вале баъд аз он ки дарвозабони дастаи Муғулистон ҳам мусеб гирифт, гол ҳисоб карда нашуд ва ҳамин тавр нимаи аввал бо ҳисоби минималӣ 1-0 ба поён расид. акнун ин чиз моро водор мекунад дар қисми дуюм бештар ба хати ҳуҷум боз ҳам такя кунем ва ҳуҷумҳои хавфноки худро ба роҳ монда ба задани голҳои зиёдтар таваҷҷӯҳ намоем. як имконияти дигар Алишер бисёр ҳам хуб, инҷо партоби ту ба сӯи ӯ ва зарбаи кунҷӣ кор мекунад Ҷалилов дар ин лаҳза. бисёр партоби хуб буд аз ҷониби Аҳтам Назаров, капитани тими миллии футболи Тоҷикистон, ба Алишер Ҷалилов, ки ӯро маҷбур кард ки вориди ҷаримагоҳи дастаи Муғулистон шавад, вале дар ин мавқеъ Галт Тугулдур, дифогари дастаи Муғулистон, бисёр хуб сад гузошт ва тӯбро аз майдон зада берун кард. бале, давидси муғулҳо дар ин лаҳза, Эдгар Давидси муғулҳо тавонист ин ҳолатро бартараф кунад. бале, Эдгар Давид ҳамон нафаре ки бо айнак ҳоло бозӣ мекунад. дӯстони арҷманд, партоб аз кунҷи майдон иҷро мешавад аз ҷониби Парвиз Умарбоев, зарбаи Амирбек Ҷурабоев, вале сад мегузоранд футболбозони муғул. идомаи ҳуҷумро хоҳем дид. боз ҳам бозёфти ту ба сӯи футболбозони мо. ирсоли дигар бора ба дохили ҷаримагоҳ ва чӣ гуна имконият ҳисоб 2-0 Алишер Ҷалилов, дӯстони арҷманд, ҳисоб 2-0 ва боз ҳам дар оғози бозӣ футболбозони мо тавонистанд ба задани гол даст ёбанд. як ҳуҷуми дигари бархосо, ҳамон тавре ки болотар ишора кардем, дар бозёфти ту футболбозони мо бисёр фаъол буданд. партоб аз канори рост ба дохили
جریمه‌گاه صورت گرفت. بعداً از در هم بر همین خط دفاع رقیب ما استفاده کرده توانستیم گل دوم را به هدف رسانیم. این همون توقیع تاجیکی است که از جانب مخلصان برای این بازی مخصوص آماده شده است. با پرچم تیم ملی فوتبال تاجیکستان اسم کشور ما حکاکی شده است و بسیار هم زیبا در میان ده‌ها هزار مخلص و هواداران فوتبال تاجیک. و ببینید که چگونه دورانجان ارگاشف در قسمت دوم بازی میکند. بعداً منوچهر جلیلوف خواست توپ را جانب دروازه مخلصان اجرا کند، ولی بعداً علیشیر جلیلوف در این موقع بسیار خوب با یک افتیش خیلی هم گویم که زیبا توانست توپ را بعد در این دروازه مخلصان روان کند. با گمانم از کناری راست پرتاب توپ از سوی منوچهر سفرف اجرا شد. محافظتگر کناری ما که در رفت همین هجوم اشتراک فعال داشت و همین طور ما دیدیم که با کمک یکدیگر و با کار دست جمعانه در آغاز قسم دوم ما توانستیم یک قدم دیگر به سوی هدف بزرگ خود در این بازی گذاریم. و پرویز یک چیز بسیار خوشحال کننده است در تیم ملی که بازیگرانی که تجربه کمتر دارند در تیم ملی بسیار خوب و ارزنده هنرنمایی کرده شدند. مثلا بازی وحدت حنونوف در امروزه خیلی خوب، منوچهر سفرف واقعا هم پرتاب‌های خوبی و گزارش‌های زیبا، سرعت نوکی و واقعا هم در سطح بلند اجرا می‌شود. و یا مثلا بازی خوبی محمد جان رحیموف از کنار چپ میدان. بله واقعا هم این سه نفر درخشش هنرشان در بازی امروزه خیلی خوب احساس می‌شود و در قطار دیگر فوتبالبازان با تجربه مثل منوچهر جلیلوف، اینچنین علیشیر جلیلوف و حتما پرویز مرگویف آنها کوشش کرده اند همین سطح بلندی بازی تیم ملی رو ارزنده باشند و آنها افتخار هم میکنند از این چیز که با پیرانهای تیم ملی امروز در میدان بازی میکنند. این برای هر یک آنها یک شأن و افتخاری بزرگ است. پرتاب نوبتی از سوی محمد جان رحیموف و همان فوتبالبازان ما مبارزه را ادامه میدیم. حالا با توپ بازیگران دسته مغولستان ولی فوتبالبازان ما فشار میآورند. علیشیر جلیلوف ولی در این حالت توپ از پای بازیگر رقم 10 ما از میدان بیرون میشد. علیشیر جلیلوف دستبردار یکی از مکتب‌های با نفوذ فوتبال روسیه است و این گیم که همچنین تجربه خیلی بلند دارد چون که در یک چند دسته ها واقعا هم خوب ارزنده بازی کرده است. اکثر بازیگرانی که در تیم ملی ما هستند یعنی دستبرداران مکتب‌های فوتبال روسیه هم هستند. یعنی این بسیار لحظه رو می‌بینیم که قاعده بازی نسبت کامرون تورسونوف ویران شد. بار دیگر این حالت برای ما و شما پیشنهاد کرده میشود و در واقع بازی کردن در هیئت منتخب کشور اونم دعوت شدن به هیئت تیم ملی اساسی کشور این شرف و افتخار بزرگ است و نه هر فوتبالباز به هیئت تیم ملی کشورش دعوت میشود که بسیاری ها آرزوی بازی کردن و دعوت شدن به هیئت تیم ملی کشور خود را دارند و اینم بخت بزرگ است که با چند نفر الهیده و انتخاب شده این چیز میسر میشود. بله حالا اولین بازیگر در دیدار امروز عوض کرده میشود در هیئت دسته مغولستان رقم 15 گال اردنه سویال از میدان گرفته شد و با جای او رقم 14 بالجینایم باتبولد وارد میدان گردید. این شب روز که در قطعه های افریقا و اینچنین اروپا مرحله مقدماتی چمپیوناتی جهان البته شروع شده است و ادامه دارد. در آسیا نیز میبایستی که نقشه اولیه در ماه مارت برگزاری دورهای هفتم و هشتم صورت گیرد، اما من یادآور میشم که در مجموع در ماه مارت برگزاری سه بازی به نقشه گرفته شده است که یکی از آنها با اشتراک منتخب تاجیکستان است و این هم بسیار خرسندی آور است که منتخب ما در این شب روز بهره رسیدن به هدفهای مبادئ خود تلاش میکند و قاعده ویرانکنی نوبتی را حالا اینجا خواهیم دید. داوری عراقی طلب کرده است از فوتبالبازی مغول رو تا به نزد او آید. اینجا галт تو گلدور با کارت زرد جزا داده شد و بعد از 5 روز نخترش مغولستان باز با ژاپن رقابت میکنه. این بازی در خود کشور ژاپن برگزار میشود. بله همچنین در همان روز برگزاری یک بازی دیگر در نقشه است میان منتخب عربستان سعودی و فلسطین و دیگر در ماه مارت البته برپا شدن بازی ها در قطعه آسیا در نقشه نیست و تمام بازی دیگر ماه ایون برگزاریش باید صورت گیرد. بله حالا ضربه جریمه‌ای با اشتراک فوتبالبازان تاجیک پرویز جان مرگویف پرتاب و جریمه‌گاه فرصتی خوب برای فوتبالبازان ما و اینجا
اینجا داور اشاره میکند که давронҷон ергашев قاعده بازی را ویران کرده است. این جهیش و بسیار خوب بازی دارد давронҷон ергашев در قبط دوم در جریمه‌گاه در همه وضعیت‌های استانداردی او فعالناکی خود را نشان می‌دهد. بله واقعا هم فوتبالباز تیم ملی باید همین گونه باشد، همین گونه در هر کدام از لحظات تیار باشد تا مهارت و ملکه واقعا بلندی خود را نشان دهد و این چیز را ما در رفت بازی امروز تکرار به تکرار در هنرنمایی давронҷон ергашев خیلی خوب احساس می‌کنیم. قاعده بازی در مرکز میدان است فوتبالبازان ما ویران شد. давронҷон ергашев از سال 2008 در تیم ملی فوتبالی تاجیکستان است و از زمره اون بازیگران با تجربه است که در یک سطح بازی میکند و در این میان بودن فوتبالبازانی که در خط دفاع حالا در تیم ملی بازی نمیکنند، ولی давron ергашев پیوسته به تیم منتخب دعوت کرده میشود چون که تجربه خیلی و خیلی زیاد دارد. ҳуҷуми навбати футболбозони мо боз ҳам тавассути канори рост бояд сурат гирад. хело ҳам фаъолона футболбозони мо ба ҳуҷум пайваст мешаванд. پس به مرکز پرویزجان عمرباєв ارسال توپ به کنار چپ میدان. اهتم نظرات به هجوم همراه میشود. ارسال توپ به محمدجان رحیموف. پرتاب توپ به جریمه‌گاه دسته مغولستان و در خط دوم جهیش کرد کامران تورسونوف، اما توپ به سمت دیگر رفت. خوب با همون طور شما دیده اید اینجا در ورزشگاه چراغ‌ها گریانند اکثرا از با استفاده از وسایل موثر تکنولوژی یعنی اسمارتفون ها و تلفن های موبیلی خود مخلصان علاقمندان این گونه روشنایی صنعی را به وجود آوردند که این هم یک نمای دیگر بر رفت بازی امروز زم میکنه و اومد امروز روز استراحت از پرویز در تاجیکستان، چون که ما در عرفه جشن بین‌المللی نوروز هستیم. نوروز در تاجیکستان الکی از آغاز بهار شروع شده است جشنگیری و من فکر میکنم امروز بازی هم در این عرفه برگزار شده است. یک فولی نیکم است و همچنین امروز منتخب کشورمان با طور ارزنده هنرنمایی کرده است و با این ایدی واقعا هم شکوهمند و تاریخی و که امروز مقام بین‌المللی را گرفته است برای تمام تاجیکان جهان، هم هموطنان عزیزمان و هم تاجیکان برون مرزی یک تحفه ارزنده، یک ارمغان واقعا هم ارزنده را میخواهند تقدیم کنند. با توپ هستند فوتبالبازان تاجیک در مرکز میدان. امیربek جورابویف با او کمک میکند. اهتم نظرов تحت رقم 19 بازی میکند. حالا محمدجان رحیموف در کنار میدان بسیار خوب و با احتیاطانه بازی دارند فوتبالبازان تاجیک در کنارها بازی میکنند، چون که آنها وظیفه‌شون خیلی هم زیادتر است. آنها باید سرعت بگیرند و یک بازیگزاری خیلی هم خوب را برای تیم ملی ما انجام بدهند. ادامه هجوم را ببینیم. اهتم نظرов پاسیو بازم هجوم ادامه می‌یابد و این دفعه بعد از پرتاب تیربار علیشیر فوتبالبازان مغول توانستند این حالت را برطرف کنند. تمام این فوتبالبازان ما حالا در فشار هستند. پرویز می‌بینیم که در نیمه میدان حریف همیشه تلاش می‌کنند برای به دست آوردن توپ و این باعث می‌شود که حریف هم در هر لحظه به تنگ گوید و با توپ کمتر بازی کند و می‌بینیم که تمام نیمه‌فیزدگران و حتی دفاعگران هم با نیمه میدان حریف می‌روند و تنها وحدت و давронҷон ергашев باقی می‌مانند در خط دفاعی مرکز. و عموما تجربه بازی‌هایی که با حساب‌های کلان اکثرا خاتمه یافتند این چیز رو نشان می‌دهد که اهتم نظرов بالا با توپ دست کنار پرتاب او امکانیت بنیاد خوب و چگونه این فرصت از بین برده می‌شود. بهترین فرصت بود دوستان ارجمند برای منوچهر جلیلوف. امکانیت 100% گلزنی، اما ضربه منوچهر بالاتر از دروازه از میدان بیرون شد. بیاید متوجه میشویم وضعیت واقعا هم 100% گلزنی برای منوچهر جلیلوف، اما چطوری که دیدیم ضربه او بالاتر از دروازه از میدان بیرون شد. عثمان تاشف حالا برای تغییرات انجام دادن فکر میکنم با قرار نامده است. بله سراسیمانه است و انتظار میشود دقیقه بعدی رقابت رو. در مجموع باید این نکته را اشاره کنیم که در اکثر همون بازی‌هایی که با حساب کلان برتری یک تیم پایان یافته است آنجا چنین حالت‌ها زیاد هستند که رقیب وقتی پای در هم گل میزند فوتبالبازان یک دست پا خورده میشن و نمیدونن چیکار کنند. عیناً همین کار رو باید ما طول دقیقه بعدی برامونیم. وقتی گل دوم زده شد حتما در پای زدن گل سوم و چهارم باشیم و تنها در همین رفت ما میتوانیم باز هم به مقصد نهایی خود در این بازی نزدیک شویم. امیربek جورابویف محمدجان رحیموف بازم از کنار چپ میدان پرتابی او به منوچهر. حالا حمله تیم ملی ما باید ادامه کند. منوچهر جلیلوف از کنار میدان ولی توپ را از دست میدهد. دوباره برای گرفتن توپ تلاش کرد و اینجا مقابل محمدجان رحیموف قاعده بازی ویران کرده میشد از سوی گرانبایر گانبوم.
اصلا ما در آغاز گزارش پرویز گفتیم که مغولستان در رده‌بندی فیفا موقع چندان استوار ندارد. اونها یکی از ضعیف‌ترین دسته‌ها هستند، ولی بعد از آمادگی‌ها معلوم میشد که حالت جسمانی دسته بسیار خوب است. بله، مخصوصا رقابت امروز و اینچنین اونها با تیاری با بازی آینده بر مقابل ژاپن هم البته کوشش خواهند کرد. عمرباєв پرتاب توپ از سوی او، اما این وضعیت برطرف شد. از چی باشد که بیرون از جریمه‌گاه از فوتبالبازان ما یگان نفر برای دوباره اجرایش ضربه انجام دادن آماده نیستند، یعنی قرار ندارند در این موقع میدان. آنقدر جرأت هم نمیکنند، در حالی که در قسم یکم یک دفعه چون این ضربه رو از سوی کامرون توسعه دیدیم که اون رو دروازه‌بان برطرف کرد. پرتاب پرویز عمرباєв ولی صد میگذارد بازیگری دسته مغولستان و در این لحظه میبینیم که توپ از میدان بیرون میشد. اصلا ما باید بازی کردن با تیم‌های بهترین آسیا رو بسیارتر تجربه کنیم، چون دیگر نمیتوانیم با بنگلادش و شریلانکا و مغولستان و دیگر دسته‌ها بر این بازی کرده و از نتیجه این رقابت البته خوشحال شده، چون باید برای با نتیجه های بلند رسیدن حتما ما باید در رقابت با ابردست‌های فوتبال آسیا حداقل ارزنده بازی نماییم، خود در جام آسیا، خود در بازی انتخابی جام جهان، خود در دیگر مسابقه. واقعا این فکر جا دارد و ماس بازی کردن بر مقابل این گونه منتخب‌ها هم تجربه به دست می‌آوریم و هم بسیار چیزها رو می‌آموزیم، چون اونها فوتبال واقعا موثر رو نشان میدهند. ولی در کشورهای دیگر آسیایی هم این شب روز از جمله در مورد مغولستان هم میتوان گفت اونها کوشش کرده ایستادند یک مرحله معین احیا رو پشت سر کنند. حالا ما فهمیم رستم یتیموف و محمد جان رحیموف در جریمه‌گاه تیم ملی ما به میان میاد. رستم یتیموف اینجا کمی اعتراض میکند با محمد جان که او آماده بود که توپ رو داشته گیرد و اکنون ضربه کنجی به نفع دسته مغولستان. با هجوم فوتبالبازان دسته مغولستان و خود محمد جان رحیموف توانست توپ رو از این موقع بیرون کرده، ولی مقابل بازیگر رقم 6 دسته مغولستان نرمندخ ارتک قاعده بازی ویران کرده می شود و ضربه جریمه‌ای به فایده فوتبالبازان مهمان. تکرار همین حالت رو پیشنهاد ما شما میکنم که احتم نظرف کمی پای حریف رو زیر کرده است و بعد از آن داور عراقی علی صباح القیسی قاعده ویران کنی رو به اعتبار گرفت. حالا مهم است برای فوتبالبازان تاجیک به دروازه خود گل سر ندهند، چون الکی فرقیت که طرح دو گل از بین رفت. ما باید برای بیشتر کردن یعنی تناسب توپ رو با قرقیزستان تلاش کنیم، مخصوصا در این بازی، هرچند باز دو رقابت دیگر در پیش است. کاپیتان منتخب مغولستان پرتاب توپ رو انجام میدهد. اینجا یک وضعیت خطرناک و وقتی ما فوتبالبازان کوشش کرده ایستادن این حالت رو برطرف کنند و با کمک رستم یتیموف در مجموع این وضعیت برطرف میشود. کمی دست پا خوردگی در خط دفاعی دسته ملی ما به میان آمد، ولی به هر صورت خوشبختانه رستم یتیموف هم در وضعیت بسیار تنگ توانست این حالت رو بیرون کند. اما فشار فوتبالبازان مغول ادامه دارد. آنها خیلی خوب اینجا حرکت میکند. محمد جان رحیموف و به طور عالی صورت افزایی او رو میبینیم. البته مجبور شد کمی باز ایستد به اون خاطر که وریانت‌های ضروری برای ادامه دادن هجوم برای او پیدا نشد و توسط همدست‌های دیگرش خواست توپ رو به کنار مقابل گذراند. منوچهر سفرов در کنار راست میدان، وحدت حنانов، давронҷон эргашев، احتم نظرов از کنار چپ، باز هم давронҷон эргашев در مرکز، امیربек جورабоев فوتبالبازی نیم محافظه تکیه‌گاهی است که در بازی امروز خیلی و خیلی خوب و به خطا بازی کرده ایستاده است. علیشیر جلیلوف پس او به کنار، محمد جان رحیموف ادامه هجوم رو میبینیم. خیلی خوب اینجا هم دیگر فهمی اولی بین او و احتم نظرов ادامه هجوم رو خواهیم دید و دروازه‌بان در این لحظه توپ رو به دست میگیرد. اینقدر بازیگزاری عالی، اینقدر گزارش‌های خیلی هم زیبا، ولی پرتاب احتم نظرов به دست دروازه‌بان رفت و دروازه‌بانی دسته مغولستان این پرتاب کاپیتان تیم ملی ما رو پای برد. عثمان تاشیف اینجا اشاره میکند و فوتبالبازان که باید چگونه بازی رو براه مانند در ادامه رقابت. در اصل
اصل بازی که با ژاپن تیم ملی ما در همین میدان انجام داده بود با لحظه تکرار و هجوم دسته مغولستان متوجه میشیم که چگونه وضعیت دشوار بود. سراول منوچهر سفاروف، بعداً رستم یتیموف و علیشیر جلیلوف توانستند این وضعیت رو برطرف کردند. در بازی با ژاپن مثلا در نیمه اول فوتبالبازان ما بسیار ارزنده بازی کردند و بعداً تکومی مینامینو که حالا در باشگاه فوتبالی ساوثهمپتون انگلیس بازی کرده است در 2 دقیقه توانست دروازه ما رو رخنه کرده و همینطور بازی ژاپن هم به طرز دیگر صورت گرفت. یعنی ما باید مقابل همین گونه دسته تجربه خیلی هم خوب کسب کنیم. حالا حمله نواتی فوتبالبازان ما ادامه هجوم رو ببینیم. باز یک پرتابی عالی و پرویز جان عمرباєв از خوشنامترین فوتبالبازان نسل کنونی تیم ملی اینجا امکانیت عالی را استفاده نمیبرد و خودش هم حیران است. بله واقعا هم بهترین امکانیت بود برای فوتبالبازان ما. هم کامران تورسونوف کامران کمی در بود کمی توانست با یک رستیش توپ را فوری دروازه مغولستان نماید. اینجا محمد جان رحیموف از میدان گرفته میشد و با جای او تبریزی دولتمیر وارد میدان میگردد. محمد جان رحیموف یکی از فوتبالبازان واقعا هم فعال بود در بازی امروز. پرتاب‌های او گزارش‌هاش خیلی و خیلی عالی بودند ولی سرمربی رو از میدان میگیرد. فرصت برای فوتبالبازان ما. کامران تورسونوف میتوانست حمله را خوبتر انجام بدهد. اینجا منوچهر سفاروف موج دومی حمله رو میخواد رو اندازی کند و این کمک هم رسانید. کامران تورسونوف صاحب توپ شد. پرتاب توپ از جانب او و فوتبالبازان مغول این حالت رو برطرف میکنند. و حالا سوال این است که تبریز در موقع محمد جان رحیموف بازی میکنه یا احتم نظرов پیشتر میگذارد؟ با احتمالاتی برتری سه دفاعگری مرکزی هم گذاشتنی عثمان توشف از احتمال دور نیست چون ممکن وحدت دورانجوی گشت و اینچنین احتم نظرов در خط دفاعی مرکز بازی کنند. گزارش بنیادولی از جانب وحدت حنانوف ادامه هجوم را ببینیم. کامران تورسونوف پرتاب توپ از سوی او امکانیت عالی تبریز ضربه بزند و صدگذاری فوتبالبازان مغول باعث میشود که این حالت برطرف شود. این اولین رسیدگی توپ از جانب فوتبالباز تبریز دولتمیر فوتبالبازی باشگاه فوتبالی نر و ترانس استونیا بود. دوستان ارجمند که زد و بازیگر دسته مغولستان هم در همین موقع آسیب گرفت. فوتبالباز بالینایم بالتو که در قسم دوم به میدان اومد. بار دیگر میتواند این ضربه رو ببیند که واقعا هم از مسافه نزدیک و بسیار خطرناک اجرا میشود اما صدگذاری فوتبالباز شکمش این ضربه رو برطرف کرد که از این کمی درد رو هم در بدنش احساس میکنه. پرویز حالا هم در مورد همان حالت داشته که فکر میکند بسیار افسوس میخورد که چگونه امکانیت رو نتوانست استفاده کرده. به هر صورت وقت است دوستان ارجمند. حالا پرتاب از جانب پرویز عمرباєв با جریمه‌گاه تیم ملی مغولستان. باز هم بازیافتی تو بر سوی فوتبالبازان ما یک امکانیت دیگر میتواند با وجود آید اما بعد از پرتابی احتم نظرов هم دستایش توپ رو درست قبول کرده نتوانستند. منوچهر سفاروف ارسال تو بسیار هم عالی با دروازه با جانب دروازه مغولستان ولی خود دفاعگران مغولستان با دروازه‌بان برخورد کردند و کمی دروازه‌بانی دسته دفاعگری دسته مغولستان آسیب گرفت. خب این محافظتگر مرکزی گالت توگولدور است که در این لحظه کمی آسیب می‌برد و باز هم با یاری طبیبان نیاز دارد. و امروز در ورزشگاه مرکزی شهر دوشنبه تمام مخلصان جمع آمدند. دلباختگان فوتبالی توجیک از تمام که از خود استرافشان و تماشای این بازی آمدند و بعد از چند روز موسم فوتبال در تاجیکستان هم شروع می شود. پرویز با بازی برای دریافت سوپر جام مملکت با یکی از بازی‌های بسیار هم حساس در دور اولی چمپیونات رقابت روشن و استرافشان. من فکر میکنم امسال چمپیونات تاجیکستان باید باشکوه شومت خیلی هم زیبا برگزار کرده چون که امسال اصلا بسیار از دسته‌ها دعوا دارند برای موقع و مرتبه گرفتن در چمپیونات مملکت و این هم برای تیم ملی برای کشفیات‌های نو در تیم ملی هم فکر میکنم زمینه میگذارد. بله این فاکتوری بسیار مهم است که هر قدر چمپیونات داخلی پرقوت باشد همان قدر منتخب اساسی باز هم پرقوت می شود و این چیز تو امروز البته در تمام کشورهای دنیا هست و فکر میکنم هر قدر مسابقه داخلی در ما پرقوت‌تر باشد و رقابت‌ها جالب و پرشدت صورت گیرند همان قدر این برای باور رساندن فوتبالبازان خوب برای تیم ملی کشور و عموما منتخب‌های سن سال نورسان جوانان کمک زیادی می‌رساند. و باز هر قدر فوتبالبازان تاجیک با چمپیونات‌های خارجی شوند
мешаванд. Ин ҳам як гӯем ки кори хуб аст барои таҷриба касб кардан. ҳоло ҳамлаи бозингарони муғулистон бартараф мешавад, аут ба нафи футболбозони тоҷик. ва мо болотар ишора кардем Парвиз дар мавриди бозиҳои тими миллии футболи Тоҷикистон бо дастаҳои қавии Осиё аст. Дастаҳои қавии Осиё масалан тими милли мо ҳамеша бо Чин рӯбарӯ мешуд, бозиҳои дӯстона, бозиҳои расмӣ ва ҳамчунин бо ҷопон ки борҳо мо рӯбарӯ шудем, бо кишварҳои арабӣ, хоҳ аморот бошад, хоҳ урдун, хоҳ баҳрайн, ки ин хуб аст албатта. бале инҷо футболбозони мо кӯшиш карда истодан ҳуҷуми навбатии рақибро бартараф кунанд ва аз ӯҳдаи ин кор ҳам мебароянд. Ахтам Назаров бисёр хуб филеп дод ҳарифро ва ту акнун аз назди дарвозаи Рустам Якимов ба бозӣ дароварда мешавад. Ахтам Назаров аз зумраи он бозингароне аст ки дар тими миллии футболи Тоҷикистон баъд аз Давронҷон Эргашев ҳамин ҳоло аз ҳама зиёдтар бозӣ баргузор кардааст ва ӯ дуюмин футболбозе аст ки шумораи бозиҳояш дар тими миллӣ хеле ва хеле зиёд астанд. ҳамлаи футболбозони тоҷик, тӯправои бисёр ҳамхоби Комрон Турсунов ва баъдан қоидаи бозӣ албатта нисбати ӯ вайрон шуд. довари марказ ин чизро хеле хуб мушоҳида кард ва қоида вайронкуниро ба эътибор мегирад. умуман дар бозии имрӯза бо агар аҳамият диҳем, футболбозони мо кӯшиш карда истоданд вазъиятҳои стандартиро хеле хуб ва оқилона истифода баранд. ҳар дафъае ки аз чунин вазъияти маъмули партоби тӯб анҷом дода мешавад, мо шоҳиди як вазъияти хуби хавфнок дар дохили ҷаримагоҳи ҳариф шудем. ҳамлаи навбатии бозингарони мо, Табрези Давлатмир аз канори чап, партоби ӯ ба ҷаримагоҳ, фурсат ҳаст барои футболбозони тоҷик, вале садгузорӣ мекунанд. Табрез ҳам ба хотири он ба майдон дароварда шуд ки ҳамин гуна партобҳо бояд аз ҷониби ин футболбоз зиёдтар шаванд ба ҷаримагоҳи дастаи Муғулистон. бале бозингарони мо имкон медиҳанд ба футболбозони Муғулистон ки бо тӯб бозӣ кунанд ва онҳо то ба ҷаримагоҳи мо мераванд. Ваҳдат Ҳамнонов бисёр мавқеи хуб ишғол мекунад ва дар ин лаҳза имконият намедиҳад ба бозингарони ҳариф. як гурӯҳ аз мухлисони мунтахаби Муғулистон ҳам ташриф оварданд ки коргардон барои мо шумо онҳоро нишон медиҳанд. ва дар гумон аст ки дар рафти чунин бозӣ ки ҳамватанони онҳо хеле кам ҳуҷум мекунанд, садои ҳама аз ҷониби онҳо шунавида шавад дар варзишгоҳ. комилан шодию сурури мухлисони мо ва албатта он энерҷӣ, он дастгирии ҳаматарафае ки аз сӯи мухлисони мо эҳсос мешавад дар варзишгоҳ, садои фикр дорам шумораи зиёдтар аз ин мухлисони муғулро ҳам метавонад дар майдон хомӯш кунад. ҳуҷуми бозингарони Муғулистон онҳо бештар ба хати ҳамла мутаваҷҷеҳ мешаванд, вале дарвозабони мо Рустам Якимов тӯбро дошта мегирад ва фурсат намедиҳад. партоб ба Манучер Ҷалилов буд, вале инҷо ҳамларо Табрези Давлатмир бояд идома бахшад, ба ӯ бояд кӯмак кунанд дигар футболбозон. Алишер Ҷалилов ва қоидаи бозӣ боз ҳам вайрон карда мешавад. аммо ин дафъа аз сӯи футболбози мо бале фикр кардам ки акнун зарбаи ҷаримавии навбатӣ барои бозингарони мо ба миён меояд, вале маълум мешавад ки фикр мекунам шояд бо даст бозӣ кардани тӯбро довар инҷо ба эътибор гирифт. бозингар дар ҳайати дастаи Муғулистон иваз карда мешавад. Ба ҷои рақами 13 Ганбаяр Ганбол ба майдон рақами 19 Батхишинг Маягмар ворид мешавад. ва ҳамчунин таҳти рақами 6 Нармандах Артак ки бозӣ мекард аз майдон гирифта шуд ва ба ҷои ӯ таҳти рақами 9 ҳамлагар Оёнбатар Ничдорч вориди майдон мешавад. ин аллакай сеюмин тағйирот дар ҳайати дастаи Муғулистон аст. дӯстони арҷманд дар дидори имрӯза Давронҷон Эргашев хеле хуб бозӣ мекунад, тӯб дар ҷаримагоҳи тими миллии мо ва тӯбро аз ҷаримагоҳ зада берун мекунад Манучер Сафаров. бисёр футболбози ояндадор аст Манучер Сафаров ки ҳоло дар тими миллӣ дар ҳайати асосӣ бозӣ мекунад.
футболбози хеле ҳам ҷавон. албатта ӯ давоми 2 соли охир зуд ба ҳайати тими миллии кишвар даъват мешавад. капитани мунтахаби ҷавонони кишвар ҳам ба ҳисоб меравад. бале ва ҳамзамон бо ин фаромӯш бояд накунем ки манучер қаблан албатта таҷрибаи хуби бозӣ дар ҳайати дастаи хуҷандро дошт ва акнун ба ҳайати истиқлол гузариш кардааст. маълум мешавад ки дар мавқеъе ки искандар ҷалилов бозӣ мекунад бимуносабати бо се бардоштани ӯ акнун варианти асосӣ барои Виталий Левченко ҳам дар ҳайати бошгоҳаш маҳз манучер Сафаров ба ҳисоб меравад. ва имрӯз бозӣ ҷашнӣ ҳам ҳаст барои ӯ, чунки маротибаи даҳум бо пиланҳои тими миллӣ ӯ дар ҳайати дастаи мунтахаб бозӣ мекунад ва бовар дорем ки боз бозиҳои хеле ҳам зиёди манучер Сафаровро дар ҳайати дастаи мунтахаб бубинем. Ахтам Назаров, Табрез, хеле хуб. инҷо тӯб аз майдон берун шуда буд ё на? На, акнун довар ишора мекунад ки тӯб аз майдон берун шудааст ва аут ба фоидаи футболбозони муғул. дуюми тими миллии футболи Тоҷикистон чӣ тавре ки болотар ишора кардем моҳи июн шурӯъ мешавад. сараввал мо бо ҷопон рақобат хоҳем кард. ин дидор дар худи ҷопон баргузор мешавад санаи 7 июн ва баъдан дар ҳамин давлат 15 июн бо тими Мянма бозӣ хоҳем кард. бозии охирини гурӯҳ аст ва фикр мекунам дар гурӯҳ бояд мавқеи тими мунтахаби Тоҷикистон барои натиҷаи хубро соҳиб шудан бояд дар ду бозии оянда ҳам маълум шавад. идомаи ҳуҷумро мебинем. Табрези Давлатмир як партоби тирбор ба дохили ҷаримагоҳ. Парвиз Умарбоев боз ҳам тӯбро ба Табрез бармегардонад. на ду дафъа кӯшиш кард партобро анҷом диҳад, аммо бенатиҷа буданд ва футболбозони муғул акнун кӯшиш карда истоданд аз фишор раҳо шаванд ва худ ба ҳуҷум гузаранд. Давлунҷон Эргашев тӯбро ба дарвозабон Рустам Якимов ҳаво медиҳад ва инҷо Ахтам Назаров омодааст. хуб кӯшишои мо зиёд ҳастанд. партобҳои ҳавоӣ ба ҷаримагоҳ зиёдтар мешавад ва ҳоло ки ҳамин ҷиҳати бозӣ кор надода истодааст ба футболбозони тими миллӣ, онҳо бояд ба усули дигар бозии худро бароҳонанд. масалан пасҳои заминӣ ва як бозигузории хеле ҳам хуб ё зарбаҳои аз роҳи дур. бале вале дар ин байн албатта ҳоло боз ҳуҷуми дигарро мебинем. тӯб аз майдон берун шуда буд, вале ҳамин таврам ҳаст. мумкин тағйиротҳои баъди кӯмак расонад. инҷо ҳамон тавре мебинем Шаҳром Самиев вориди майдон мешавад ва ӯ ба ҷои Манучер Ҷалилов акнун дар нақши ҳамлагари марказӣ бозиро бояд идома диҳад. бале Манучер фурсатҳои зиёд ҳам дошт, аз яктоён хеле хуб истифода кард ва метавонист боз голи дуюмро ҳам ба ҳадаф расонад. ба ҳар сурат бозиаш чандон бад набуд дар рақобати имрӯза ва ӯ тавонист аввалин шуда ҳисоби бозиро кушад ва акнун дар дақиқаи боқӣ монда, нахтанаш дар 14 дақиқаи боқӣ монда мо ҳунарнамоии Шаҳром Самиевро дӯстони арҷманд мутаваҷҷеҳ мешавем. хуб довар ҳоло Ваҳдат Ҳаноновро бо корти зард ҷазо хоҳад дод. аслан фикр мекунам инҷо ӯ баъд аз он ки мувозинатро аз даст доду пояш ғеҷид ба замин афтид, амали барқастона аз сӯи ӯ набуд, аммо довар Али Сабоҳ Алқайсӣ дар ин маврид дар фикри дигар аст. бале дар ин ҳолат маълум мешавад ки ӯ аз пойлағжид, яъне ба замин фуруд омад баъд аз он ки метавонист тӯбро гирифта ва довар ӯро бо корти зард ҷазо дод. ҳоло вазъияти стандартӣ барои футболбозони дастаи Муғулистон. зарба иҷро мешавад. футболбозони муғул кӯшиш карда истоданд ки билохира аввалин зарбаи ростро ҳам равон кунанд, вале ҳеҷ бахташон намехандад ва умедвор мешавем ки то охири бозӣ ҳамин гуна хоҳад монд. зарбаро бозингари рақами 14 иҷро кард Балҷин Яман Балтбол. бисёр исмои душвор аст. вале дар воқеъ талаффузи ному насаби аксари мунтахабҳое ки дар қисми шарқу ҷануби Осиё қарор доранд бениҳоят мушкил аст ва ин як азият ҳам ҳаст, метавон гуфт барои шӯреҳо. бале воқеан ҳам. хуб Шаҳром Самиев чанди пеш коргардон ба мо шумо нишон дод. дӯстони арҷманд футболбозӣ гуфтем ки дар чемпионати
молдова бозӣ мекунад. ӯ тавассути иҷора аз шериф дар дастаи динамо автобус мегирад. و در این بین نتیجه بسیار خوب به قید گرفته ایستاده است. از جمله در یکی از بازی‌ها خطریکی او را دیده بودیم که در بازی حریف توانسته بود معرفی 3 گل شود و همچنین در آخرین بازیش البته او به زدن گل موفق شد. و واقعا هم امروز شماره گل‌های شهرام سمیف در چمپیونات مولدووا هم کم نیستند. در 11 بازی 6 گل زده است. حمله نوبتی فوتبالبازان توجیک احتم نظرов با توپ پس با تبریز احتم پرویزیون عمربویف تبریزی دولتمیر گزارشی او و فوتبالبازانی رقیب کوشش کردن این حالت را برطرف کنند. مبارزه برای توپ در مرکز میدان. امیربек جورابویف کوشش کرده است با رقیب خبر رساند و زوده این کار هم کم و بیش برآمد ولی همون موج دوم هجوم فوتبالبازان مغول و قاعده ویران کنی بار دیگر با چشم می‌رسد. و اینجا زود بازیگران مغولستان توپ را با بازی درآوردند اما داور اشاره می‌کند که از سر نف باید ضربه اجرا کرده شود. هم بازیگران تیم ملی ما و هم بازیگران مغولستان از پای افتاده است. اینجا نیم محافظتگری دسته منتخب تاجیکستان کمی سب گرفته است. امیربек جورابویف لحظه اولی که توسط پوغچ توانست توپ را از نزد پای فوتبالبازی حریف بگیرد و بعدا باز کوشش خود را ادامه داد. در نتیجه هم با فوتبالبازی حریف و هم با همدستش کامرون ترسونوف البته کمی برخورد. و اینجا علیشیر جلیلوف اشاره میکند جانب سرمربی تیم ملی که باید عوض کرده شود و امیربek جورابویف نمیتواند بازی کرده. فتولویف رو میبینیم دوستان ارجمند از همه بازیگرانی که در تیم ملی بازی‌های خیلی هم زیاد انجام داده است امروز از منبر ورزشگاه این بازی رو تماشا دارد. بله و امیدوار میشویم که در رقابت‌های بعدی او هم به هیئت تیم ملی کشور دعوت میشود و با بودن باز یک قوه دیگری با تجربه تیم ملی ما در چنین رقابت‌های باشکوه میتواند هنرنمایی عالی نشان دهد. و حالا اوسیب برداشته امیربek جورابویف چگونه است ولی ما معلوم نیست ولی معلومش اینجا اشاره میشود که بازی را ادامه داده نمیتواند. دوستان ارجمند از پای خود اوسیب گرفته است. امیدوار هستیم که اوسیبش جدی نیست و میتواند باز هم در ادامه در باشگاه خود هم کمک کرده ولی طبیعاً او را با احتیاطانه از میدان بیرون میکنند. البته ما انتظاری هرچی بیشتر شفای یافتن امیربek جورابویف هستیم. امیدوار میشیم که البته در شروع موسم در هیئت دسته استقلال او میتواند در اکثر بازی‌ها البته اشتراک داشته باشد چون در پیش استقلال رو هم بازی بسیار مهم انتظارند در لیگ چمپیون‌های آسیا. بله البته تلفات شد اسکندر جلیلوف اوسیب گرفت و امیدوار هستیم که اوسیبی برداشته امیربek جورابویف جدی نیست و او میتواند خوب آماده شده یعنی برقرار شده بعد از همین رقابت و حالا با جای او کی رو سرمربی با میدان آورد برای ما معلوم نیست. خب اگر وابسته به موقع گیریم عبدالمومن زبیرف فوتبالبازی است که در خط نیم محافظه دفاعی بازی میکند ولی واریانت‌های دیگر هم هستند برای مربی منتخب کشورمون که شاید از بعضی فوتبالبازان خط دفاع هم کار گیرند یا از یک حمله‌گر و بعداً با 4 نیم محافظه‌گر تیم ملی ما بازی کنند. حالا ضربه جریمه‌ای بازیگران مغولستان ضربه اجرا میشود و خوشبختانه توپ از پهلوی دروازه از میدان بیرون میگردد. علی جان عینی دوستان ارجمند حالا دبیوتی چهره نوی فوتبال تاجیکستان استعداد خیلی هم فولای فوتبال تاجیک را ما همین لحظه ها متوجه میشویم. بله در قطار او این فوتبالباز دیگر هم باید وارد میدان شود و باید کمی دیگر منتظر میمانیم که توپ از میدان بیرون بشود و داور اجازه میدهد تا این تغییرات انجام داده شوند. خیلی خوب شهرام سمیف حرکت میکند پسی او به هم دستش ولی کامرون ترسونوف در حالت افساید است. و فکر میکنم اونجا عبدالمومن زبیرف هم آمادگی گرفته است برای به میدان آمدن و اینجا شهرام بسیار خوب توپ را گرفت ولی کامرون در واقع در حالت نابازی قرار داشت. حالا حمله فوتبالبازان دسته مغولستان رستم یکیموف خواست به پیش برد اما کمی دیر کرد. تبریزی دولتمیر ضربه به مرکز علیشیر جلیلوف ولی فوتبالبازان دسته مغولستان توپ را میگیرند. بله بعد از چند لحظه یک بار دو تغییرات باید صورت گیرد ولی در این بین ما چند ثانیه دیگر منتظر باقی میمونیم که توپ که مرز میدان رو عبور میکنه. بسیار خوب بازی میکنه در این لحظه تبریز دولتمیر و نگذاشت که توپ از کنج میدان بیرون شود.
خب عبدالمومین زبیرов با جای امیربек جورابоев و میدان میاد. دوستان ارجمند در مرکز نیم محافظه پرویز عمربоев عوض میشود و با جای او علی جانی عینی با میدان میاد و فکر میکنم این باعث افتخار هم است برای علی جانی عینی. بله و بس رمزی هم هست که یک نسلی میون نسل فوتبال کشور اون رو یکی از چهره‌های بهترین رو یکی از نسل نوراست که در آینده میتواند جایگزینی او باشه در هیئت منتخب عوض میکنه. بله واقعا هم پرویز عمربоев روحیه خیلی هم خوب میبخشد برای علی جانی عینی فوتبالبازی که 17 سال دارد. دوستان ارجمند با وضعیت بسیار خفناک در نزد دروازه ما و در این لحظه توپ از میدان بیرون میشود. خوشبختانه کمی دست و پا خوردگی بازیکنان تاجیک رو هم دیدیم در جریمه‌گاه ولی خوشبختانه این چیز پشت سر شد و علی جانی عینی اکنون با دیویتی که امروز انجام داد حالا نشان خواهد داد که تا چه اندازه باوری سرمربی برای او برای شامل شدن به هیئت تیم منتخب تاجیکستان مهم است. بله این فوتبال بازی نورس کشور از خوشنامترین بازیگران در کشور به حساب می رود که او را با چهره‌های معروف فوتبال معاصر البته مقایسه میکنند. هنرش را با همون اسلوب بازیش را البته مقایسه میکنند و میگویند که در آینده میتواند همون گونه نقش را ببازد. ولی با علی جانی عینی ضرور است که این همه تعریف توصیف را یک طرف گذارد به آنها بیشتر اهمیت ندهد و به واسطه برای تکمیل مهارت انفرادی خود هنرش و بیشتر نفع رسانیدن و بازی دست جمعانه چی در هیئت باشگاه چی در هیئت منتخب سعی و تلاش کند و در آینده باعث یکی از فوتبالبازانی که واقعا هم ارزنده هنرنمایی در تیم ملی کشور باشد اعتراف شود. حالا تنها یک نفر حمله میکند و اون هم علی جانی عینی است با فوتبالبازان دسته مغولستان. پرتاب بود از مسافه خیلی هم دور از جانب فوتبالبازان ما و در دام دقایق باقی مانده پرویز من فکر میکنم فوتبالبازان تاجیک باید حداقل یک تشبوس دیگر رو هم به دست بگیرن. پرتاب بسیار هم خوبی در اونجا نرگاش و کنار میدان فرو همین طور شهرام سمیه حساب رو 3-0 میکند. دوستان ارجمند واقعا هم بسیار یک حمله خوب بود. دورانجان نرگاشف از مرکز خط حمایت ببینید که چگونه حمله تیم ملی ما رو آغاز کرد و ما از پرتاب هوایی دورانجان نرگاشف بود که کامران ترسونوف توپ را با درون جریمه‌گاه با مرکز جریمه‌گاه دسته حریف هوا داد و شهرام سمیف با زدن گل دست یافت. واقعا رقیب با قوه زیاد با خط هجوم گذاشت و خولگی با وجود آمدن که این چیز را فوتبالبازان ما عاقلانه و ثمرناک استفاده بردند. حساب 3-0 میشد. بار دیگر میتواند ببینید کامران ترسونوف اولیش به توپ رسید وضعیت رو درست بها داد پس ضربه و گل و بسیار خوب ببینید که کامران ترسونوف هم خوب پای برد که در این وضعیت شهرام سمیف در واقع اومده است که ضربه را اجرا کند و موفق هم شد. شهرام سمیف یادآور میشیم که این گل سوم است برای شهرام سمیف در 7 بازی که در تیم ملی انجام میدهد. بسیار البته نتیجه خوب رو در بازی که در هیئت منتخب کشور انجام میدهد شهرام به قد گرفته ایستاده است. این هم اگر ما به اعتبار بگیریم اکثر این بازی ها تنها مدت چند دقیقه بود، یعنی به واسطه از کرسی بازیگرانی هیئت احتیاطی به میدان برآمد بود و تغییرات عثمان تاشف هم کار داد. دوستان ارجمند حساب 3-0 و ما البته قبل از بازی هم تخمین میکردیم که با حساب کلانتر ما پیروز میشویم. به هر صورت حساب 3-0 هم در همین حالا نتیجه بد نیست ولی امیدوار میشیم که 2 دقیقه اخیر رقابت فوتبالبازان ما باز یک تشبوس و ترددی دیگر هم میکنن. البته وقت هست تو لحظه که ریشه در آب است امیدی ثمر باقی میماند و فکر دارم فوتبالبازان ما حتما طول دقیقه بعدی نیز کوشش خواهند کرد. عبدالمومین زبیرov نه علیشیر جلیلov بله علیشیر جلیلov توپ را از دست داد و اکنون عبدالمومین از با قفا و فوتبالبازان ما کوشش کرده ایستادن از این فشار رقیب خلاص شوند. دورانجان نرگاشف اختم نظرov در میانه 3 بازیگری دسته مغولستان و شهرام سمیف سرعت خیلی هم بلند میگیرد. فرصت برای فوتبالبازان ما امکانیت بود اما پیش دستی کرد بازیگری دسته مغولستان و با شهرام سمیف امکانیت نداد. حمله نوبتی مغولستان اختم نظرov خوب بازی میکند. تبریز در مرکز میدان با توپ این زمان عبدالمومین زبیرov اشاره دارد که بازی باید ادامه یابد. وحدت حنانov
خود فوتبالبازان ما هم این چیز رو خیلی خوب درک میکنند که در طول دقیقه بعدی حتما با زدن گل دیگر باید تلاش کنند و عملا این کار رو نزدیکاً بار دیگر انجام دهند. ولی فوتبالبازی خط دفاع галт тугулдур аз сайти мунтахаби муғулистон ин ҳолатро бартараф кард. тугабои алиҷони айнӣ бисёр ҳам хуб ва довар ишора мекунад ки қоидаи бозӣ аз ҷониби футболбози дастаи муғулистон наранболт наямосор файдон карда шуд ва зарбаи ҷаримавӣ барои тими миллии футболи тоҷикистон. ман фикр мекунам алиҷони айнӣ каме эҳсосот ҳам дорад дар ин лаҳза, чун барои ӯ бори аввал аст дар ҳузури чунин шумораи зиёди мухлисон бо пиранҳои тими миллии футболи тоҷикистон. من این یک هفته بسیار خاطرمون و تاریخی در کارنامه علیجان عینی به حساب می‌رود. او را سر اول به هیئت تیم ملی کشور دعوت کردم، بعداً در انجام این رقابت بر مقابل مغولستان که چند دقیقه در میدان هم به وسیله هنرنمایی میکنند و اگر امروز در زدن گل هم کمک رساند پس این به طور ایدئالی این هفته میتوان گفت سپری میشود برای او. аут ба нафи футболбозони дастаи муғулистон ва довар 3 дақиқа илова мекунад. дӯстони арҷманд ба вақти асосии рақобати дастаҳои тоҷикистон ва муғулистон. ҳамлаи бозингарони меҳмон бояд зуд футболбозони тоҷик фишор оранд барои тӯб рабоӣ ва мебинем ки чӣ гуна онҳо дифоъ мекунанд. خیلی خوب علیجانی عینی اینجا حرکت میکنند، تکنیکای بلندی خود را نشان داد ولی بعدا فوتبالبازان مغول توپ را از ما گرفتند. حمله نوبتی اونها و بسیار هم خفناک خواهد بود. متوجه میشیم ضربه جانبی رستم یتیموف ولی در روسبانی ما خیلی هم عالی بازی کرد در همین حالت و توپ رو داشته گرفت. از 3 دقیقه ایلوه شده الکی 1 دقیقهش پشتی سر شد. دوستان ارجمند باید یک عملی دیگر انجام دهند فوتبالبازان توجیک. شهرام سمیف سرعتی خیلی هم بلند میگیرد، توپ از میدان بیرون نشده است. نه ولی داوری کناری اینجا اشتباه کرد. با گمانم چون معلوم بود که توپ همون مرز میدان رو عبور نکرده است ولی او داشته که خود رو بلند میکنه. بار دیگر میتونه ببینیم. ولی از روی خط توپ رو گرفت شهرام سمیف. بر کناری چپ میدان حمله نوبتی مهمانان است که این موقع میدانی دوم میکند. ارسالی توپ ولی ناانیق از جانب بازیگر نرمدخ ارتک پرتابی جو گردید. خب بعد از این همان طور بالاتر ما اشاره کردیم برای منتخب مغولستان یک بازی دیگر در انجام همین هفته در نقشه است که بر مقابل منتخب ژاپن باید آنها میدانداری کنند. این بازی هرچند میزبانی نامینالیون مغولستان است ولی در کشور ژاپن صورت میگیرد و طبق نقشه بازی باقی مانده هم در گروه F باید محض در کشور ژاپن برگزار شود. شهرام سمیف حمله نوبتی فوتبالبازان ما ثانیه‌های آخری رقابت است. شهرام سمیف گزارش خوب دارد از کنار میدان پرتابی با تبریز ولی مقابلت نشون میدهد دفاعگری دسته مغولستان و توپ رو از میدان زده بیرون میکند. البته بعد از غلبه که امروز دیگر 100% کفالت داده می شود ما با زینه 2 میبریم در گروه با 10 امتیاز. قرقیزها با 7 امتیاز در زینه 3 باقی میمونند ولی اگر مبادا امتیازها برابر شود پس فرق توپ‌ها باز به فایده همسایه کشور ما باقی میموند. از این خاطر در بازی بعدی مخصوصا بر مقابل ژاپن و میانمار ما باید کوشش کنیم الان این تفاوت هر چقدر کاهش یابد باز هم بهتر میشود برای ما. امکانیت برای فوتبالبازان تاجیک ولی اینجا داور اشاره میکند که شهرام سمیف با دست بازی کرد و 3 دقیقه علاوه کرده داور هم به انجام میرسد. دوستان ارجمند با همین تمام بینندگان ارجمند تاجیکستان در بازی دوم هم بر مقابل منتخب مغولستان توانست با هنرنمایی عالی خود پیروزی به دست آورد و دیدار امروز با برتری کلان ما با حساب 3-0 جمع بست شد. و در بازی امروز گل‌های تیم ملی فوتبال تاجیکستان را منوچهر علیشیر جلیلوف و بعداً شهرام سمیف به هدف رسانیدند. غلبه برای تک و تک فوتبال هواداران فوتبال تاجیک مبارک باشد. در عرفه جشن نوروز هم فکر می‌کنم این غلبه
رویه خیلی هم خوب به خاندان تمام مردم تاجیکستان است و امیدوار میشیم که یک روحیه خوب رو فوتبالبازان منتخب کشورمان با تمام مخلصان تیم ملی و عموما تمام دوستداران و علاقه‌مندان فوتبال کشور پیشنهاد کردن، تقدیم کردن با این پیروزی خود و همین گونه بازی جالب و دیدنی و هجومکار تیم ملی رو باز ما در ادامه این سال انتظار هستیم. البته و عثمان تاشف رو هم با این غلبه تبریک میکنیم. سرمربی تیم ملی فوتبال تاجیکستان دور نرود. دوستان ارجمند، در پایان همین بازی هم ما در استودیو تلویزیونی ورزش حتما در برنامه بعد از بازی اشتراک خواهیم کرد و فکرهای خود در مورد موفقیت تیم ملی تاجیکستان گفته میگذاریم و البته ما منتظر میشویم باز 2 ماه دیگر بازی های تیم ملی رو که ماه یون برگزار میکند با تیم منتخب ژاپن و میانمار. و با همین نیت‌های نیک بینندگان ارجمند گزارش مستقیم خود را از ورزشگاه مرکزی جمهوری خاتمه می‌بخشیم. در نزد میکروفون شورایحان پرویز محمد امین و با خالمرادزاده بودیم. تا دیدارهای دیگر پیروز و پاینده باشید. خیر.
алишер табрик мегӯям бо ғалабаи ва фикри андешаи шумо дар бораи бозии имрӯза. Якумш ҳама мехоҳам табрик кунам. Недавно Наврӯзӣ буд, ба праздники Наврӯз муборак бошад. Хай далгарзан хеле хурсанд шудем ки мо бозии имрӯз ғалаба кардем. Ба бозӣ чӣ гӯям, аввал минути ягон голи аввал шумо пироҳани бо Искандар мо бо туям пӯшиде бародари шумо ва чӣ гуфта метавонед дар бораи ин? Якумш травмаи безеб хеле буд. Барои мо мехоҳем ки тезтар Искандар тез сол шавад, тезтар бияд дар қавати мо бозӣ кунад. Мо ҳама команда ҳамирӯз ва Искандар падеша кардем ки тезтар вай сол шавад, тезтар пеши мо бияд. Ташаккур барои бозиҳо. Змун Кодратович, поздравляем с крупной победой и ваш комментарий по сегодняшней игре. Спасибо, я тоже в свою очередь и от себя, и от своей команды, от федерации всех поздравляю, что нас поддерживали болельщики, было очень приятно. И ребята молодцы, конечно, хотел бы сказать, что настроились, непростой был настрой, вот. И я думаю, что игра удалась. Игра удалась, да, есть моменты, над чем нам нужно работать, это даже хорошо, что мы знаем, что будем делать. Дальше будем в таком же режиме готовиться. Я думаю, что к остальным играм мы хорошо подготовимся. Быстрый гол немножко как бы отразился на сегодняшнем матче. Первый тайм, можно сказать, команда провела не очень выразительную игру. Да, вы знаете, мы хотели забить быстрый гол, чтобы мы немножко раскрепостились, да? Но видите как, гол забили и немножко раскрепостились, а это во вред, да? Мы немножко, как вы говорите, мы упустили нить, вот этот напор у нас потерялся. Но, в принципе, самое главное, выиграли, я думаю, что хорошо, это хорошо. Команда после первого забитого гола побежала и посвятила гол Искандару Джалилеву. Что можете сказать об этом? Да, это, конечно, я считаю, что это не просто команда, это у нас семья. Вот они помнили, Искандар до игры звонил, пожелал нам удачи. И вот также и ребята отметили, что гол посвящает ему. Это очень здорово, это очень по-человечески, это очень здорово. Я думаю, что вот такие вот вещи, они будут служить развитию футбола и воспитанию, и культуры. Это очень здорово, это очень трогательно. Адрес болельщиков, что можете сказать? Огромное спасибо. И еще раз хочу поздравить, и чтобы они были живы, здоровы, они всегда, чтобы верили, мы в их верим. Спасибо, удачи. Спасибо вам тоже.